بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ وش اتک کناں شمارا مرچی کہ مراگش وشی سہب ءَ۔ امید کناں شما وش اتاں، خوش اتاں، شمے وشی شمے خوشی برجا بہ بات۔ مئے بلوچ قوم، مئے بلوچ چاگرد، ہما چاگردانی ہوار نشتہ تیوگیں پاکستان ءَ، درملک ءَ، ہمایانی ہوار وش بہ باتاں، خوش وشی رنج بہ باتاں۔ شمارا کدی گرمیں گوات مہ لگات، ہر وہد سہب ءِ وشی سردی ساہگ ءَ بہ باتے۔ اللہ پاک ءِ رحمت شمے سرا انچو نازل بہ بات، انچو نازل بات کہ نودانی شنز۔ ہما مردم کہ نادراہاں، اللہ پاک آیاں زوتر صحت تندرستی نصیب بکا۔ ہما مردم کہ جیڑہانی دیمپانی کنگیا، اللہ پاک آیانی جیڑہ زوتا ہلاس بکا۔ آمین، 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 ثم آمین۔ منی وشی وشی گل چاروکانے یک رندی پدا وشی سہب ءِ وشی سلام۔ انچو کہ شما زانتا من شمے میزبان کئے؟ شما زانتا من شمے میزبان ہما بلوچ۔ ہما مردم کہ منا اولی رندا چارگے گڑا آیانی واسطہ من وتی نام گوشگ کپی، بلے چیا کہ منی وشی وشی گل چاروک منا زاننتی کہ من کئے اور منی نام کئے انت۔ گڑا یک رندی پدا من وتی انٹروڈکشن کنینگیا۔ من شمے وشی سہب مراگش جو استی وش نیوز چینل ءِ، آئی ہوسٹ ہما بلوچ۔ گل چاروکاں، مرچی شما منی آواز ءَ اش کنگ ءَ اتاں اور منی طبیعت ءَ بھی کمو گندگ ءَ اتاں۔ منی چم باری کیمرہ ءِ توکا نظر پیداکا، باری نیائیگ ءَ، منی چم ہم سوراں اور منی طبیعت ہم مرچی کمو ناساز ای۔ بلے گپ اش انت کہ من وتی وشی وشی گل چاروکاں چی کمو دیر بیت نکناں۔ من گوشگ کہ من امروچ پروگرام بکناں اور امروچ وتی وشی وشی گل چاروکانی دیما برندہ گپ و تران کناں۔ منی مرچی کی کمو طبیعت ناساز ای، بلے من لوٹاں کہ منی گل چاروک وش بہ باں، خوش بہ باں، گل بہ باں، شما صحت یاب بہ بیتاں۔ چونکہ من گوشاں کہ باز آلودہی فضائی، پمشکا کراچی فضا و باز آلودہی، اور ہمے گوشاں کہ مارا وتی خاص کر خیال ایر کنگ لوٹی۔ اگر ما ڈنا رویں، ہما زالبول جو نقاب جنتی، ویل اینڈ گڈ، ہما جو مردم نقاب نہ جنتی، آئینی واسطہ ماسک ہستی، مرد حضراتاں شما ماسک کارمرز بکنتاں، چیا کہ ڈسٹ اور آلودگی باز ای۔ من نزانی کہ کجام چی گوشنتی وائرل اشانا گونی اور کجا گوات مارا لگی اور من نادراہ بئیں۔ گڑا پمشکا مارا وتی صحت ءِ سجنا چہ زیادہ خیال ایر کنگی، انچو کہ ما گپ بجناں چمانی نادراہی ءِ بابتاں۔ شما ہمے گوشتا کہ اے پدا چمانی نادراہی ءِ باروا شروع ءَ، پدا مارا وشی اسکرین ءَ چہ دیر بہ۔ بالکل ما شمارا گوشاں، چیا کہ انچو کہ شما زانتا من وتی گل چاروک دل نہ باں، گڑا چمانی نادراہی ہستی۔ انو چہ من نشتگاں من پشانک کہ منی چم سوراں، یہ چم سوری الگ انت۔ جب چمانی نادراہی بیتی، مئے چم سک باز سوچاں، ارس در کیتی، آئین تاچی چم کچک دینتی۔ اے یک وائرلے جو باز پہلتا، پاکستان ءِ جتا جتائی دمگا، جتا جتائی شہراں، مشت تیوگیں پاکستان ءِ کوئی شہر نہیں، کوئی دمگے نہیں جو آئی مردمانی چم ءَ اے وائرل نہ لگتا۔ گڑا مارا وتی چمانی باز خیال کنگ لوٹی۔ بازیں انچیں افواہیں، بازیں انچیں نیوزز من نزاناں کہ چے دروگ چے راست کہ چمانی نادراہی ءَ چے جو استی، چم نزور بیگیاں۔ لہتیں مردم گوشاں کہ مردم نابینا بیگیاں، لہتیں مردم گوشاں کہ چم کمزور بیگی انت، چمانی روشنائی کمزور بیگی۔ گڑا اگر اے افواہی پر بھی، گڑا آئی چے چوشین بھی مارا وتی چمانی باز خیال ایر کنگ لوٹی۔ اور اگر ما ڈنا درکائیں، گڑا مارا سن گلاسز، اگر ما گوشاں چشمہ، بازیں انچیں ملٹی کوٹڈ گلاسز ہستن جو نظر چشمے گو موڑ سن گلاسز ہم بھی جو یک اسپیشلی گلاسز ملٹی کوٹڈ آئیں ما کارمرز کت کنیں تاکہ مئے چم روچا چہ بھی بہ بچاں۔ اگر ما گوشیں کہ مردم گوشنتی کہ مئے چم شر انت اور مئے چم خراب نہ، گڑا مئے چشمہ چما نکنی، بلے جب ما ڈنی جاگہ یا روی روچا چہ بچگے واسطہ، چے گوشنتے ڈسٹا چہ بچگے واسطہ، دوتا چہ بچگے واسطہ، چیا مارا خبر نہیں کہ گوات ءِ توکا کجام ذرات ءَ، کجام، چے گوشنتے کسانی کسانی پارٹیکلز آں، بارے کجام جراثیم آں، آیانی وجہ چہ مئے چمانا نقصان بیت کنتی۔ گڑا ہما جو مردم موٹر سائیکل چلائیناں، آیانی واسطہ گوشاں شما ہیلمٹ ضرور کارمرز بکنتاں۔ یہ چی، یہ یک قانونی بھی اور ایشی چی شمئے چم بھی بچاں۔ چی گوشنتی ڈسٹا چی پونز بھی ہیلمٹ ءِ توکا سجوا کور بیتی کہ جب مارا ڈسٹ لگیتی گڑا مارا نزلہ نہ بیتی۔ ہمے چیزیں۔ اور مارا وتی دست ہر وہدا شودگی ءَ، بلے ما ہر جاگہے ءَ ٹچ کنیں۔ چیا ما اگر میں دے صوفہ ءِ سرا نشتگ، منی بار بار دست شوشاں اور ما دست ءَ وتی دیم ءِ سرا جناں یا ما ڈنا رواں وتی دست ءَ دیم ءِ سرا جناں، ما ہمے دستاں گوں وتی ٹشو پیپر یوز کنیں یا من نزلہ بیگی ما پونز ءَ صاف کناں، گڑا اے چیز جراثیم ءَ اور ما ہمے دستاں گوں دگری ما دست شک بکناں، گڑا ہمے وائرل دگری ءَ را بھی لگیتے۔ گڑا ہمشی کہ مارا وتی دست بار بار شودگی آں، ہر چیزے ورگا چہ پہلا یا دیم ءَ ٹچ کنگا چہ پہلا ما وتی دستا بشودیں، وتی باز خیال بکنیں۔ انچو کہ شما گندگے تو مرچی منی آواز بھی کمو ڈاؤن بیگے۔ چیا جب اگر ما گوشے کہ مردم یارا نزلہ بیتے، نزلہ آئی ءَ چہ پہلے چیز چی اے؟ سر درد کئیت، سر درد، چمانی سوچگ، گٹ درد، اے درسیں چیز بینت۔ گڑا مارا وتی صحت ءِ گل چاروکاں باز خیال ایر کنگی، تاکہ ما صحت یاب اور تندرست بہ بی، ما جاندار بہ بی، انچو کہ ما چمانی نادراہی گپ جنگ ءَ اتاں کہ اے گپ ءَ من وتی ہرچ مراگش ءَ گوشاں، مرچی اے گپ ءَ من واپس گوشگے آں۔ انچو کہ مئے چم سوچاں، مئے چم کچک دیاں، او ما چے کنیں، یک گھریلو ٹوٹکئی بازیں مردم کننتی، لہتی وتی چمانی توکا شیر مان کناں، لہتی وتی چمانی توکا عرق گلاب مان کناں۔ پلیز، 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 من وتی ہرچ مراگش ءَ گوشگے آں، پلیز وتی چمانی توکا اے پیمیں ہچ چیز مان مکنتا، ایشی ءَ چہ چم شر نہ باں، بنتر ہراب بنتی۔ شریں چم بھی بنتر ہراب بنتی۔ ما نزانیں کہ مئے چمانا چے نادراہی ہستی، چے نادراہی نی، چے مسئلہ، چے جیڑہ مئے چمانی گوما، مارا خبر نہیں۔ اور ما جب اے لوگی چیزاں کارمرز کنی، عرق گلاب مان کنی، شیر مان کنی، مئے چم اور زیادہ خراب بینتی۔ یک شریں چیزے ما بنتر چڑینگئی، گڑا مارا اے چیز کنگ نہ لوٹی۔ ایشی جاگہ اگر جیسے کلینک دیرے، ہسپتال دیرے، شما گوشی کہ باز انچو مئے چم سوچگیاں، نی برداشت چہ ڈنی، چم سک کچک دئیگیاں، نی برداشت چہ ڈنی۔ گڑا ما چی کنی؟ اگر بلوچستان ءِ مردم منا چارگیں، اگر ہما سردیں علاقے نشتگ آیانی واسطہ ایشی، اگر ما کوئی ٹوالے چیزے بزیری یا گدے بزیری یا کرپاسی چیزے ما بزیری، آئی ءَ نیم گرم آپ، کموکے گرمیں آپ ءِ توکا آئی ءَ ما تر بکنی اور وتی چماں سکائی بدی۔ زیادہ گرم مباں آپ، انچو کہ مئے اسکن جو استی آئی ءَ سگت بکن۔ پہلے وتی دست ءِ سرا ٹرائی بکنی، بچاری دست ءَ آپ ءِ توکا ڈوب بدی کہ او مئے دست اے چیز ءَ سگگے انا، گڑا ہمے چیز ءَ ما ضرور وتی چمانی کمو سکائی بکنی۔ اگاں ہما دمگے مردم جو استی سرد نئیں، آ جاگہ باز گرم انت بلوچستان ءِ، گڑا اودا ما چے کنیں، مارا برف ءِ سکائی کنگ لوٹیت چمانی سرا۔ برف بزیر، برف ءَ اے چیز باز خیال ایر بکنی کہ برف ءَ ما ڈائریکٹ وتی چمانی سرا مزنیں، برف ءَ ما بزیریں۔ سیم ہما چیز کرپاسی توکا بہ پتائینی، یک رومالی توکا، یک ٹوالی توکا چیزے ما پتائی اور زیرے وتی چماں برف ءِ سکائی دے۔ صحیح، ہما کہ سردیں جاگہے اودا مارا گرمیں، چے گوشنتی، چوشیں کہ ما سکائی دئیگی، نیم گرم آپ ءِ توکا، کمو گرمیں آپ ءِ توکا، ہما جاگہ کہ گرمیں جاگہے گڑا ما وتی چمانا برف ءِ جو استی سکائی دے۔ بلوچستان ءِ گیس ءِ باز مسئلہ ایں، اودے جو استی زالبول، اگر من گوشاں دار ءِ سرا ورگ وغیرہ بنیناں، گر گرستی کننتی۔ گڑا ہمے چیزے کہ آئی ءِ دار ءِ توکا چچو دوت چست بیتی، آ پونز، چم، انسانی جسم ءِ واسطہ، انسانی پھیپڑے واسطہ، لنگسانی واسطہ باز، اگر من بگوشاں، خراب انت۔ آ مارا چیز کنگ نہ لوٹی۔ اگر ہما زالبول جو منا چارگیاں، جو آ دار ءِ سرا، سگڑی ءِ سرا جو استی کار کننتی، گڑا ما آیانی واسطہ گوشگ لوٹاں کہ شما جب کنوری کارے چیزے کنگ ءَ تا لوگ ءِ واسطہ، گڑا شما وتی اگر موشا ماسک جت نہ کنیت، گڑا بلوچی ءَ گوشنت نا دبوکا، پونز ءَ زیرے چو بندنتی، نند ہمے چیز شما بکنیت تاکہ اے جو استی دوت، اے ڈائریکٹ مارا نقصان نہ دیں۔ اے چیز موشی کہ ما ہما کنے کنگے مارا اے چیز نقصان نہ بیت، ہمے چیزے کہ مارا چیزے وتی خیال کنگ لوٹیتی۔ ہو سکتا ہے کہ انچیں کوئی ٹائم ات کہ مارا پتہ چلے کہ مئے پھیپڑا خراب ءَ، مارا ساہ زیرگا مسئلہ بیگیں کہ ما بار بار جاگہ یے رویں ما توسیں، چے وجہ ءَ ما توسیں کہ ما زیادہ واک کت نہ کنیں یا مارا بار بار کلگ اگر ما گوشیں بیگئی، بازیں انچیں امراض بیت کناں، گڑا مارا چی وتی صحت ءِ خیال ایر کنو۔ یک دگہ چیزے اگر ما اے چیزے سر کنور کنیں، گڑا اے جو بھاپ مئے دیما لگی، شچی مئے اسکن سوچگے بھی خطرہ نی، گڑا اسکن ءِ بچینگے واسطہ اور وتی صحت ءِ خیال ایر کنی واسطہ ما کمو دیر بہ بی، اگر دیر بیت نہ کنی، نان پچگے ٹائم ءَ کس دیر بیت نہ کچی، نان چارگی چی وڑ پچگ بیگی، چی وڑ پچگ نہ بیگی۔ گڑا مارا چی کنگی؟ دبوکا بہ جنے ما بنندی، کمو وتی خیال ایر بکنی، کمو وتی اسکن ءِ خیال ایر بکنی، اے شریں چیزے خیال ایر کنگ۔ اور دگہ یک گپے کہ انچیں بازیں جاگہ استاں، ما پدا چمانی نیمگا پیداکاں کہ انچیں بازیں جاگہ استاں، بازیں دمگ استاں، تیوگیں پاکستان ءَ، بلوچستان ءَ بھی فری کیمپ لگنتی چمانی علاج کنگے واسطہ، چمانی چیک اپ کنگے واسطہ، جتا جتا جاگہ لگنتی، گڑا ما اودا شت کنی۔ اگر شمے چم شرن بی، پھر بھی شما، اگر مفت اودا چیک اپ بیگے، گڑا شما بروے وتی چمانی ضرور چیک اپ بکروائینتاں، اودا باز شری ڈاکٹرز وغیرہ بینتی۔ اور اگر ما ہمے گو کہ اگہ شمے چم، شما گندگ ءَ تو مئے چم سور بیگے، گڑا وتی چماں ضرور ڈاکٹر پیش بدارتاں۔ گورنمنٹ ہاسپٹلز انچیں بازی ہستاں جو اودا بازیں سہولتیں ہستی۔ ما وتی چماں اودا ببریں پیش بداریں۔ اور دگہ گپے شمارا ما ہر وہدا گوشاں کہ ٹی وی اسکرین دیما ما زیادہ قریب منندیں اور مارا بلا وجہ اسکرین دیما نندگی نہیں۔ ان کیس اگر شما منی پروگرام ءَ چارگ ءَ اتاں، گڑا ظاہر سی گپے شمارا اسکرین ءِ دیما نندگ لوٹی، گڑا اسکرین ءِ کمو قریب منندے، کمو دیر بنندے تا پروگرام ءَ بچارے تا۔ اگر شما منا موبائل فون اور یوٹیوب ءَ چہ چارگ ءَ تا، من شمارا ہر وہد ءَ اے گپ ءَ گوشاں کہ مئے موبائل فونزانی توکا باز شری فیچرے استی کہ ما اودا آئی پروٹیکٹر، آئی پروٹیکشن ءِ فیچر استی، ما آئی اپلائی بکنی۔ اگر آ فیچر نیستی ما موبائلانی توکا، گڑا ما لکھانی ہزارانی موبائل گری، گڑا 100 200 دیگا مرچ نبی۔ آئی ءِ دو چیزے فائدے کہ ما آئی سرا، چی گوشنتی، آئی پروٹیکشن والا گلاس لگینت کنی۔ آئی ءَ چہ اے بیتی کہ آئی ءِ جو برائٹنس ہے، پھر بھی ما موبائل ءِ برائٹنس ءَ کم کنی، بلے انگا آئی ءَ چہ مئے چمانا باز اثر بیتی۔ گڑا ما گلاس ءِ لگینگ ءَ چہ اے بیتی کہ مئے موبائل فون ءِ اسکرین اورنج شیڈ ءِ توکا کئیتی، اگر شما بلیک گلاس لگینے تو گڑا بلیک شیڈو ءِ توکا کئیتی، شو چہ مئے چمانا اثر بیگ، ما گوشاں نا، کم چیزے، اگر ما 50% گوشت نہ کنی، گڑا 30% گوشت کنی کہ مئے چم خراب بیگا چہ بچاں۔ اور جو استی شچی دومی فائدہ ایش انت کہ ان کیس اگر مئے موبائل کپیت تے گڑا مارا انچو لگی جیسے پورا مئے جسم ءِ کوئی ہڈی پرشی۔ موبائل فونز انی انچو مہنگے گران نہادی ءِ توکا کہ مردم ہر بار اے پیمیں چیزا گت نہ کن۔ گڑا اے پروٹیکٹر جنگا چہ اے بیتی کہ مئے موبائل فون ءِ LCD جو استی آ بھی پرشگا چہ بچتی۔ گڑا جب یک چیزی ءِ سرا دو دو فائدہ مارا ملگیں، گڑا ما چیا فائدہ چست مکنی؟ اور دگہ گپے ایشی، جیسے ما موبائل فون سے گپ جا، ما اے گپا بھی جنا، موبائل فون ءَ زیادہ کارمرز مکنے تا۔ جب بکنے تا، جب شما منی پروگرام ءَ چارگ ءَ تا یوٹیوب ءَ چہ۔ گلیں چاروکاں، ما پدا شمئے واسطہ ہمے دعا کناں کہ شما صحت یاب بہ بیت اور منی واسطہ بھی شما دعا بکنے کہ من بھی صحت یاب بہ بیں۔ سوب سری، سوب سر دعا ہر کسی دوستی قبول با، انچو کہ ما وتی مراگش بندات ہی دعائیں ما کناں، شما بھی دعائیں ما وتی مراگش گوشگیں، انچو منی مراگش چارتا، انچو دعائیں اسٹارٹ بکنے تا۔ شمارا وہ پتہ ہے کہ من دعائیں چیا اسٹارٹ کرنے، چیا جب میں ٹی وی توکا یک چیزے اش کنیں، یک چیزے چاریں۔ اور کنٹینیوسلی ہما چیزیں جب ما اش کنیں، لائک، اگر ما بازیں جیسے ایڈورٹائزمنٹ ما ہمارے زبانی یاد باں، گڑا اے چیز بھی ما عادت کت وتی مراگش توکا کہ ما مراگش اسٹارٹ کناں اور منی سیم ہی الفاظ ما ریپیٹ کنانے تاکہ اے چیز شمارا بھی یاد بہ باں۔ انچو ہمے گپا من کنگے، انچو ہمے گپا شما بھی ریپیٹ بکنے تاں، تاکہ شما ہم دعا بکنے، ما ہم دعا بکناں، شمارا بھی ثواب ملی، مارا بھی ثواب ملی اور مئے درسانی صحتی شر بہ بی۔ گلیں چاروکاں، شما دعائے اسٹارٹ بکنے تا، اگر شما ناشتہ نہ کتا، گڑا روئے ناشتہ بکنے تا، ناشتہ مئے صحت واسطہ باز شرے۔ چیا نوں ما روگے گونڈوی بریکا، بریکی زورے، بریکا پتی مراگش برجا کنے۔ وش اتکی منی وشی وشی گلیں چاروکاں، انچو ما بریکا چہ پہلا گپ و تران کنگیں تی نادراہی بابت۔ من انگا ٹشو دستے چے بگوشاں، منی مرو گوشت بھی رکھنا سوبے سر شمے بھی دل خراب بھی۔ گلیں چاروکاں، شمارا ما پیش دارا یک ڈاکومنٹری، یک ویڈیو، شما آئیے بچارے تاں، آئیے بعد میں شمارا گوشاں کہ مرچی کہ میں مراگش گیسٹ کئیں، پہلے شما کمو یک ویڈیو بچارے تاں، ما بھی شمے گوما اور چاری، بیائے چاری ویڈیو۔ انچو کہ گلیں چاروکاں، شما چارت ویڈیو، اے جاگہ چارت، چونیں وشیں جاگہے۔ اور اے جاگہ نام چی انت؟ اے جاگہ نام اگر شما انچو لگے جیسے شما وتی خوابانی توکا اتاں۔ بالکل نہ، اور اے جاگہ نامی ڈریم ہاؤس۔ اور اے ڈریم ہاؤس کیا بنینتا؟ اشی فاؤنڈر کئی؟ چے واسطہ بنتا، کئی آئیڈیا بیتا، اے درسیں گپ و تران مئے مرچی کہ بیا مراگش توکا۔ اور مئے مرچی کہ مراگش باز انٹرسٹنگ بیگے، مئے گپاں و کنگے آں۔ بلے انگت ہم شمارا اے نہ گوشتہ کہ مئے مرچی کہ مراگش گیسٹ کئے انت۔ نی گڑا ما گوشاں کہ وتی اسکرین والا بابا جی، مئے اسکرین سرا کمو مئے گیسٹ ءَ پیش دارے، شما گیسٹ ءَ چارتے، شما گیسٹ ءَ وت ہم پجا کارتا۔ بالکل ہو، شما راست زانت و راست سمجھتا، مئے مرچی کہ مراگش جو استی گیسٹ ای، نام ما بگوشانی، نام و شما زانت، بیا ڈائریکٹ وش اتکی کنی اور ہمائی گوشی تو وتی نام یک رندے وت مارا بگوش۔ دل جولانکے چی ما وش اتک کنی مئے مرچی کہ مراگش توکا ڈریم ہاؤس فاؤنڈر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چونے جوڑے وشی، طبیعت وشی؟ الحمدللہ، وش جوڑے، طبیعت وشی۔ نہ لگگے، وش نہ لگگے ما۔ ما سجے وش نہ لگے، تقریباً اے سجے نے گتا ہے فلوا۔ تی پروگرام ماشاءاللہ باز وش وش، ما چارے کدی کدی میں گیسٹ کائن تے آیا نا کہ تو یک شری وتی پروگرام ہوسٹ کنگے۔ تو باز خوشی بی ترا گندا، باقی گیسٹانا گندا، وش خواہشانا چاراں۔ باز باز منتوار۔ مرچی سوب سر گل چاروکا جب منی مراگش تعریف بیگی، جب منی مراگش تعریف بی، منا باز خوشی بیت۔ ہمیں نا سوب سر سیری اون بڑتا۔ منی چو نزلہ رچگی، منی حال نی اون ایک ما برابر بیتا۔ انگا زیادہ بڑنتے ڈیورنگ پروگرام۔ نزلہ مبڑی۔ اون بڑا انشاءاللہ۔ باز باز منتوار۔ ما بچا وتی مراگش توکا ہچو گپ تران کو، ہمائی کہ نی وتی نام نہ گوشتا۔ چیا ما گوشاں کہ یک مردمی پہچان ہی آئی چوشی وشی جاگہ سرائے گڑ ما یرگو کہ ڈریم ہاؤس فاؤنڈر۔ نی تو من وتی باریا کمی بگوش۔ منی نام سبیر احمد ہے اور من founder dreams of youth welfare society ہے کہ آئیے جو استے کسانے یک لرننگ سینٹر ڈریم ہاؤس ہے۔ چونی من جو استے ڈپلوما کتا تھیٹر توکا آرٹس کونسل آف پاکستان آ چین۔ سو ڈریم ہاؤس یک میں کمیونٹی اسپیس ہے کہ ادا کمیونٹی واسطہ وتی مردمانی واسطہ ڈفرنٹ ایکٹیویٹیز بنتے، ادا اسکولنگ سسٹم ہے، سلائی، مہندی، بیوٹیشن کلاس بنتے جنکانی واسطہ، ادا کمپیوٹر کلاسز بنتے، English language, theatre, coaching classes, through out ہی ایکٹیویٹیز بنتے اور ہمودا ہی ڈفرنٹ جو استے اسکلز ڈیولپمنٹ، ٹریننگ سیشنز وغیرہ بنتے۔ یا ڈفرنٹ کمیونٹی جو استے پروگرام ادا بنتے۔ سو ڈریم ہاؤس بیسیکلی ایک میں کسانے ایک سینٹر ہے، باقی سینٹرانی توکا میں چون سی سے سینٹر آنگا تک لیاری توکا۔ باز مگوش، بلکہ من ترا رئی انی داتے پشانک والے ترا پہلا چی بیتا؟ من ہاستے ہفتگے بیتا الحمدللہ۔ گلے چاروکا بچا میں مرچی کی گیسٹ بھی اگاں مگوشا نادراہی چیا نی موسم باز خراب ہے، چون متی مراگش بندات شمار گو کہ وتی صحت باز خیال بکنتا۔ چیا من اشتگا من چو دلا کم چوشین بشو، بلکہ منی وائرل ایشرا لگے، بلے کنفرم کو ہفتگے پہلا بیتا من مرچی۔ گڑا من باز شر لگے، تئی باریاں میں اشکتا، من پہلا بھی چارتا تھی، جیسے انسٹاگرام وغیرہ۔ اور تئی جو استی ڈریم ہاؤس بیتا نی ریسنٹلی یک وشی پروگرامے آئی بارو میں ڈسکس کنا۔ جی، جی۔ بلے سجنا چی پہلے تو من اے بگوش کہ کدی سوچتا کہ مردمانا، لیاری مردمانا یا کراچی مردمانا یک ڈریم ہاؤسی ضرورت ہے؟ مرچی کشی تقریباً 11 سال ساریا، چونکہ dreams of youth welfare society کے جو آغاز بیتا 18 ستمبر 2013 بیتا، یعنی مرچی کشی 10 سال سم تھنگ پیسرا۔ سو آ ٹائم ءَ یک حالات تو درو واقف آں میں مردم کہ کراچی بالکل۔ حالات، ما کراچی گپ کناں، لیاری گپ نہ کناں۔ کراچی حالات چی پیم بیتگا۔ سو میں پیمیں نوجوانانی کرا شاید ما یک مایوسی والا یک فیکٹری بیتا کہ دیما چی بی، چی نہ بی، یک دم مایوسی والا فیکٹری بیتا۔ سو ما کمیں ساتھی نا یک پلان کتگی بیتگی کہ یار یک انچیں پلیٹ فارم بی بی کہ آ کار بکناں لیاری واسطہ، لیاری نوجوانانی سا اسپیشلی فوکس بی بی۔ کہ اودا لیاری جو ما ٹیلنٹ ایں، ما دنیا جہان ءَ اشکنے کہ لیاری والے مردم باز ٹیلنٹڈ آ، باز ٹیلنٹڈ آ، بلے ٹیلنٹ ما کنگے چے۔ سو ہمیں یک خواہشی بیتا کہ جو استے یہ ٹیلنٹڈ مردم آنا یک پلیٹ فارم تھرو دیما یک اپروچ بی بی۔ سو آ سوچ کے بعد ما یک ڈریمز آف یوتھ ویلفیئر سوسائٹی آغاز کتے، پدا میں ہمچو بھی اسٹیک ہولڈرز بیتگاں، میں آ ٹائم ایم پی، ایم این ایز بیتگاں، گڑا آ لوپ زرتگاں بیتگاں کہ ڈفرنٹ پروگرامز ترتیب دیگا، یعنی ما نندا گپ و تران وغیرہ انچیں چیز پروگرام بیتگاں، پینل ڈسکشن بیتگاں بازے کہ مسئلہ تک بپجی، بعد نی گڑا ای سولوشن سرا کار بکنیں۔ بالکل۔ تو 18 ستمبر ءَ شی آغاز بیتا، 18 ستمبر ءِ بعد تھرو آؤٹ ڈفرنٹ ایکٹیویٹیز بیتگاں۔ گڑا 2018 ءَ گڑا میں، ما جو یک سوچے، یک ما دوبارہ نشتے کہ یار ٹھیک ہے، 5 سال گوست، نی چے کنگی ہے۔ تو گڑا ڈریم ہاؤس میں یک خواہش بیتا کہ ڈریم ہاؤس بنانے کہ آ ہمچو بھی ایکٹیویٹیز بیگے آں تو آ یک جاگے چی جستی یک ہیڈ کوارٹر بہ بنی کہ اودا ما چیزانا جستی ویدا مزید بہتری سرا دیما بہ برے۔ سو ڈریم ہاؤس خواب بیتا کہ ڈریم ہاؤس اسٹارٹ کنیں گڑا 2022 ءَ، 2022 ءَ غالباً ہاو ما چہ ڈریم ہاؤس بنائینت۔ یک سالی توکا الحمدللہ، الحمدللہ، ما وتی تقریباً من اگر بگوشی کہ من 65% وتی جو من گولز ہاں اچیو کتگے یا یہ پجتگے آتک، تو مزید انشاءاللہ کار باقی۔ سو بالکل، منا باز شر لگیت کہ اگاں ما گپ بجنی، 2011 گپ بجنی، تو وت ورنے۔ اور ما ہمے سوچ کہ 2011، 2011 چی ڈریم ہاؤس بنی؟ 2013 چی؟ 2013 چی۔ تو ہمے گپے کہ 2013 چو دماغ اتکا بیتا، حالات چارتگا کراچی ای ٹیم ما گوشاں، اگر 2013 گپ بجنی آ ٹیم ہمشی مردم گوشاں کہ تر و گردگی بس، بلے ای چیز دماغ اتکا اور ہمے گوشاں کہ مئے بلوچی ورناہاں ٹیلنٹڈ آں اور ہمے ٹیلنٹ ءَ دیما کارگ ءِ واستہ نہ صرف اے گوشاں کہ ما وتی ٹیلنٹ ءَ دیما بیاریں، بلکہ مئے پشت ءِ مردم آ ہم دیما بیایاں۔ بالکل۔ گپ اش انت کہ اگاں ما دگہ چاگرد ءَ چاریں، لہتیں اتکگ جیلسی والا فیکٹر بیتی، کلی بس ما بہ باں اور بس ما ہی بہ باں۔ ما ہو منی۔ ہاں۔ نی اے گپ شر انت کہ گوشی اگاں منی توکا ٹیلنٹے ہستی، گڑا من اے ٹیلنٹ ءَ دیما بہ براں اور ہمے ٹیلنٹ ءَ کارمرز بکناں دگہ مردماں اور دگہ جیسے منی پشت ءِ مردماں آیاں ہم دیما بیاراں۔ لہتیں مردم ترساں گوشی اگر من دگرے دیما بیاری، ہو سکتا ہے مئے نام گار بیتی اور آئی نام دیما کہتی۔ یا منی چی بی۔ یا منی چی بی۔ یا منی چی بی، بالکل راستی گپی۔ اور الفاظ ڈریم ہاؤس ہے، اے نام کئے کتا؟ ما وت سجیناں مل کے۔ سجیناں مل کے۔ چی اصل آرگنائزیشن نام بیتا نا ڈریمز آف یوتھ ویلفیئر سوسائٹی۔ یک ما، مئے نام پشت مزنیں یک کہانی ہے کہ یک خواب ما گپ کنگے، یک خواب لازم ہے۔ ہمیں چو بھی کس اگر چاروکاں اگر 2013 والا ٹائم دیستا، 10، 11، 12، 13، تو آنا خبر ہے کہ آ چونیں دورے بیتا۔ اور آ ٹائما اسپیشلی لیاری توکا چی بیتا۔ اور لیاری نوجوانانی واسطہ یک پلیٹ فارم سرا نندگ، گپ کنگ یا ڈفرنٹ مردمانی ما آئیڈیاز شیئر کنگ یک مزنیں گپے بیتا منی نزدیک، منی خیالا۔ چہ ما وت آ ٹائما بھی نوجوان، انی بھی الحمدللہ ما نوجوان ہی ہستے۔ سو ما ڈیفیکلٹیز فیس کتگی، ما وتی چپ چاگردا جو مئے سنگت ساتھی بیتگا، ما آ دیستگی تو مئے واسطہ خواب بھی بیتا۔ سو انی آ چیزانا ما کھل کے دوستی، وتی علاقہ نے توکا پروگرام کت کنے، کمیونٹی انگیج کت کے ڈفرنٹ چیز بیگی ہیں۔ سو منی خیالا، اے ڈریم انی حقیقت نیمگا ما روگے۔ اور پمشکا ڈریمز آف یوتھ چی جوسے ڈریم ہاؤس ما ترتیب داتگے کہ اودا لائک کل سانس مردم بزیری، بالکل، ساہ بزیری، آرام سرا وتی کاران کت بکنتے۔ بالکل، بالکل، باز خوبصورتی سرا تو اے گپ جت۔ نی ما اے گوشگ لوٹاں کہ کوئی بھی آرگنائزیشن بنینگ ءِ واسطہ یا کوئی بھی اگر من گوشاں یک جاگہے مقرر کنگ ءِ واسطہ کہ ہمودا مردم بیایاں، باز جیڑھانی دیمپانی کنگ، مشکلات باز باں۔ سک باں۔ چے چے مشکلاتانی دیمپانی؟ شروع ءَ کوئی بھی تو نوکیں جاگہ ءَ روئے، اودا مردمانی سمجھینگ کہ تو چے کنگ لوٹے۔ بالکل۔ ٹھیک ہے، اور چیا کنگ لوٹے۔ اے باز مشکل بیت۔ چیا مئے کرا مئے مردم منا باز دھوکہ بھی وارتا، مئے مردم بازیں چیزاں جستے، نالا ہم ہستا کہ نہ، چو بیت نہ کن۔ سو اے پیمیں بازیں معاملات مئے دیما اتکگاں۔ پہلا تو اودا آ جاگہ ءَ آئیڈینٹیفائی کنگ، آئی ءِ بعد اودا کش گورے مردماں سمجھینگ کہ یار اے ڈریم ہاؤس صرف مئے نہ، اے کمیونٹی اسپیس ہے، ٹھیک ہے، ادا مئے شمئے چک آیاں واناں، زاناں، دیما رواں۔ یک مزنیں چیلنج اے مئے کرا است۔ اے بعد اودا آئی ءِ چیزاں مینٹین کنگ کہ اگر تو ڈریم ہاؤس ءِ نام داتا تو واقعی اے کوئی ڈریم مئے پیمیں کوئی چیزے ہستی۔ چیا ما یکے پشت دگہ یک چیزے ہستا دا کہ مئے کرا اسپیشلی کراچی ءِ توکا باز کم انچیں پلیسز ہستاں، اسپیس ہستاں کہ اودا ترا پرانے وائب بیاینت، اودا باغ بہ بی، درخت بہ باں، بالکل۔ یا پرانے طرز تعمیر بہ بی، اودا ووڈن کار بہ بی، چیز بہ بنت، تو ڈریم ہاؤس ءِ توکا فجیز ترا ملنا الحمدللہ۔ واہ۔ سو دیت یک نام ای وجہ ای بھی ہستے ڈریم ہاؤس ءِ۔ سو ای چیز مارا باز مشکل بیتگاں شروع کہ مردمان سمجھینا کہ ما چے کنگ لوٹیں اور چیا کنگ لوٹیں، کئی واسطہ کنگ لوٹیں۔ چہ یک مئے دماغ ءَ یک چیزے ہستی، ہرچ انسانے کنتے پہ وتی واسطہ کنتے، وتی ذات ءِ واسطہ۔ سو باز مشکل بیتا شروع سمجھینا۔ اور الحمدللہ نی آ ٹائم ہے کہ مئے گوشگا چہ پیسرا علاقہ والا اشتنتے کارانی واسطہ۔ بالکل، باز شر لگیت کہ انچو جیڑہانی توکا بھی شما وتی جوشن خوابی سرجم کتا۔ اور نی ما گوشاں جب شمئے خواب جو ہستے، شمئے ڈریم سرجم بیتا، کمپلیٹ بیتا، جب شمئے یہ ڈریم ہاؤس دیستگے، ما گوشاں یہ اگر شمئے یہ ڈریم ہاؤس جاگے، ما شوشا تعبیر شمئے خوابانی تعبیر۔ بگوش زیادہ، زیادہ شتر لگی جب شمئے خوابانی تعبیر شمئے دیما بیتا۔ چون لگگا؟ بلکہ تو منی ایکسپریشن ءَ گندگے، جب من ڈریم ہاؤس جب گوشاں تو منی ایکسپریشن چے پیم بنت۔ بالکل۔ تو یک خوشی والا الم گپے، اور صرف مئے خواب نہیں، ماشاء ہرچ نوجوان جو چیزیں کنگ لوٹی، آئی خواب جگہ۔ بالکل۔ ابید ہم کہ وتی خوابانی تعبیر ءَ بکنت، ہرچ سپورٹ مارا چی لوٹی، مئے ٹیم ءَ چی لوٹی، وانگ ءِ حوالے ءَ چی، اسکلز ڈیولپمنٹ ءِ حوالے ءَ چی، یا دیما کوئی اپورچونیٹیز اویل کنگ ءِ حوالے ءَ چی، من حاضر ایں۔ سو پمیشکا اے ڈریم ہاؤس ءَ ہر کسے بہ وتی خواب ءِ تعبیر ءَ چی بزیری۔ باز بہترین۔ مشاں خواب مردم ہر کس چاریت۔ بالکل۔ بلے جب شما وتی خوابانی سرا عمل نہ کنے تا، یا اینو پورا کنگے کوشش نہ کنے تا، ما گوشی خالی خواب، خواب وہ کدی پورا نہ بی۔ اگر من بگوشاں کہ اگر ما خواب چاریں، آ خواب حقیقت بھی بیت کنا، اگر آ شر خوابے اور شما آئی سرا عمل بکنے تا۔ جیسے کہ اور اشی اگر موشا مزنیں مثال مئے مرچی کی مراگش اتکا نشتا کہ اشاں وتی ڈریم ہاؤس جوڑ کتا اور باز بہترین۔ ہمے چیزے کہ اے ڈریم ہاؤس خالی اشانا فائدہ نہ دے گی، بلکہ باقی مردمانی مفاد واسطے ہم۔ اور اے درستی مردمانی واسطے کہ شما اودا بیائے تا وتی جو استی ہرچ شمے خوابی اودا شما ظاہر بکنے تا اور شمے کمک بیاں۔ انشاءاللہ۔ اور اے باز شری اپورچونیٹی مئے گل چاروکانی واسطہ۔ اور دیگہ گپے کہ کمو روچ ساریا جو استی مئے مراگش ءِ توکا جو استی باز خوبصورتی خوبصورتی پل اتکگ ات۔ آیانی گوشاں یک ایگزیبیشن بیتا۔ جی ہو۔ ڈریم ہاؤس ءِ توکا نقش گل کا۔ نقش گل کا۔ آئی ءِ بابت ءَ مارا بگوش۔ مطلب کہ آ زالبولانی اولی، مطلب فرسٹ ٹائم جو آیانی آرٹ ای، آیانی جو استی دستکاری، آیانی ایگزیبیشن۔ ابھی ای ایج ءِ توکا، یعنی کسے سیونتھ کلاس ءِ چکے، کسے میٹرک ءِ، کسے فرسٹ ایئر کلاس ءِ چکے۔ تو اے چک نو ڈاؤٹ باز ٹیلنٹڈ چکانا چی ہستاں کہ ایشانا ٹیکسٹائل آرٹ بنائینتگا بیتگا۔ سو یک چیلنج ہم مئے واسطہ بیتا، چیا مئے ہمیشہ خواہش بیتا کہ اسپیشلی ہما جاگہ مئے زالبولانی کوئی ایکٹیویٹی بیگے، ما یہ زیادہ سے زیادہ توجہ بدے اور زیادہ بہتر طریقے سے یا پورٹریٹ بکنے دنیا دیما بیارے۔ سو بلکہ تو ویڈیوز بھی چارتگاں، آ تو ایونٹ کوئی نہ کوئی جاگہ چیزا بلکہ کلپ رستگاں۔ بالکل، بالکل۔ سو آ اروشی ڈریم ہاؤس یک الگ منظرے ما پیش کرتگی بیتگی کہ ہر کسی بیتے بچاری کہ یار اے زالبولانی محنت چکرے۔ تو ما انچو سک سجائینتگی بیتگی، سیرے وڑا ما پورا گلی سجائینتگی بیتگی۔ بالکل، انچو لگگا بیتا کہ پورا ایک سیر فنکشن، انی شپ اگر ما بگوشی، پورے انی شپ بیتا گل چاروکا۔ نہ صرف ما توکے حصہ، یہ علاوہ پورے گلی ما سجائینتگی بیتگی تاکہ ہر مردم دور اسی گوازوک بھی بی نا، راہ گوزی جو مردم بنتے، آ بھی بگندہ ادا کچھ بیگے۔ سو آ یک باز مزنیں یک چیلنج ہم بیتا کہ زالبولانی واسطہ یک مزنیں ایگزیبیشن بھی بی کہ اے آرٹسٹ آنا یک پلیٹ فارم بھی ملی اور ادا کراچی ءِ نام چینی مردم بیایاں، اودا یوسف بشیر قریشی صاحب جیسا، سعد رسام جو کہ انٹرنیشنل آرٹسٹ ہے، ای پیمیں مردم، یا فاطمہ پیمیں مردم، یا رمضان بامری صاحب جیسے مردم، یا بازیں انچیں مئے بلوچی جو استے، چی نامے، سوسائٹی ءَ چی مردمانی کایگ یک مزنیں گپ مئے واسطہ یک چیلنجے بیتا، بلے الحمدللہ باز وش بیت۔ نقش گلکار، تو گوشت کنے کہ ون آف سکسیس یک ایونٹ کراچی توکا بیتا کہ اتکا اے جنکانا دھوم مچائینتا بیتا۔ بالکل، بالکل۔ اتکا نیشنل میڈیا ہم کوریج داتگا بیتگا اور یک اچھا یک روشی مئے گوستا روچا، دو روچانی۔ دو روچا بیتا، بھی ویکینڈ۔ ویکینڈ، ہفتہ باز اتوار۔ منا بہترین لگے۔ اور ما گوشاں کہ منی کرا جب اتکگ اتاں، وتی گل چاروکان بھی انوائٹ کت اور اے مردم بھی اتکگاں۔ اور جب ما اگر گوشاں کہ ما اتک نہ کو، منی کمو مصروفیات اتاں، بلے ہمشی کہ من اودا لائیو بیتگاں۔ من جوشا کہ منی اتکگا، شو منا ویڈیو کال بزیرتا نا، چون ویڈیو کال بزیرتا باز وش تے کہ ڈفرنٹ ڈفرنٹ ایکٹیویٹیز بیتگاں، سنگرز بیتگاں، باز بہترین لگگا بیتا نا۔ اور ما جب تھیم چارت، کلر چارت، پورا کلرفل۔ شی کہ مردم ای پیمیں جاگہ روتی، وتی نیم ٹینشن و بیال بی، ایکدم سبک بیتی کہتی۔ ایگزیکٹلی۔ سو اودا اور یک سنگرز تا نا، سنگرز۔ سر سجی چیز بیتگا۔ اودا جو استی نہ صرف چکانی جو استی آرٹ بیتگا، اودا مئے کرا لائیو جو استی اسکیچ آرٹ بھی بیتگا۔ جو بچک بیتگانی کلاس فیلو آنا برزا اسکیچنگ کتا لائیو۔ یک روم ءِ توکا جو استی ہمے چکانی جو استی پینل ڈسکشن بیتا۔ اور منی خیالا فرسٹ ٹائم بیتا کہ کوئی جاگہ مزنیں پروگرامے بیگے، اودا پینلسٹ کیاں ہما آرٹسٹاں جو آنا وتی آرٹ جو استی ڈنا لگائینتگا بیتگاں۔ تو آنا یک پلیٹ فارم ملے کہ وتی گپ بکناں، مردمانی کوشچنز آنی آنسرز بدیاں۔ آئی علاوہ یہ بعد یوسف بشیر قریشی صاحب ءِ وتی لائیو ادا پرفارمنس، ادا میوزیکل پرفارمنس، پدا یہ بعد یک کیفیٹیریا منظری بیتا، ادا ویڈیو شوکیسنگ بیتا، سجی چیز۔ یعنی تھرو آؤٹ یک ایکٹیویٹی ہانی سمجھے ایک امبارے بیتا اودا، تھرو آؤٹ چیز لگا بیتگا۔ بالکل، بالکل۔ اگر من ترا گوشاں کہ جب منی کرا جنک اتکگ اتاں، اے انچو ایکسائٹڈ اتاں، پورا انچو لگے جب منی ما گپ و تران کنگ اتاں، مینہ بھی کہ ایندگہ روچا عید ایں۔ اور عید شپا، عید شپے جو تیاری بیتی کہ منا مہندی جنگی، منا وتی شرٹ بٹن گرگیاں، منی کرا جنکے نشتگا۔ آ چی گوشی، سہانا نام تی، من گوشی، ما اے کوٹ بنیتا، من کوٹ واسطے جامہ کلا درا بٹن گرا۔ I was like, اللہ چی کیوٹ ہے۔ نی انچو ایکسائٹڈ بیتگا وتی آرٹ آنی گوما، مگوئی انچو تیاری کنگے، جیسے ایندگہ روچا پورا عید ہے۔ اور جب ما ویڈیوز وغیرہ چارتا، ما لائیو اودا بیتا اور منا انچو لگے کہ ریالٹی اودا عید ہمیں بسنت کے سیلیبریٹ کنگ بیتا۔ ایک ہسٹری ہے جو درج بیتا، ایک مزنیں کارے بیتا روچا۔ اور ما گوشاں اور ما ترا باز باز مبارک باد دیاں کہ چوشی بہترین شما ایونٹ کتا اور اے پیمی ایونٹ کنگ لوٹی۔ موشاں اودا ادا جو منی کرا جنک اتکگ اتاں، ایشانا وتی جو بنینتگی دستخاری گون اتاں، اے انچو ایکسائٹڈ بیتگاں، انچو لگی جیسے ایشانی خواب ایں۔ اور دیما اتکا اور ہمیں خواب ایشاں پیش کتا وتی ڈریم ہاؤس۔ باز بہترین لگت منا۔ دگہ شما چی ایونٹس وغیرہ کنے تا یا دگہ کلاسز وغیرہ بیت ڈریم ہاؤس آئی حوالے چہ مارا؟ مئے کرا بیسیکلی ما چار چیز سرا کار کنگے، education, art and culture, youth capacity building اور ویلفیئر، اے چار مئے مین کمپوننٹ ہاں۔ ایجوکیشن توکا مئے کرا مئے سے سینٹر ہاں، انی فی الحال لیاری توکا، انشاءاللہ سون جو استے مئے ڈریم ہاؤس یوسف گوٹھ ءَ بھی افتتاح بیتے انشاءاللہ۔ سو مئے کرا ٹوٹلی جو کار بیگے ایجوکیشن سرا، مطلب کہ مئے کرا لرننگ سینٹرز ہاں، علاوہ یوتھ کیپیسٹی بلڈنگ ءِ واسطہ مئے کرا ما I T courses ہاں، تھیٹر کلاسز وغیرہ، آرٹ توکا انت، ڈفرنٹ جو استی ما skills development training centre session وغیرہ بنتے۔ پدا ای علاوہ مئے کرا ما سلائی، مہندی، بیوٹیشن جو کلاس بیگے، ہمیشہ کہ اسکلز انہینس کنگ تاکہ جو زالبول آئیں، جو خواتین آں، اے کسی محتاجی اچی بہ بچاں۔ بالکل۔ وہدے اگر کوئی سختے ٹیم کہنتے یا وتی جو استی لوگے جو فائنینشل معاملہ تا چیزیں کنٹریبیوٹ کت بکننتے بجائے دور دراج روگ کسی لوگا کار کنگے۔ آرٹ ءِ حوالے چہ مئے کرا تھیٹر کلاسز وغیرہ بیگے ہیں، چوشی ایگزیبیشن وغیرہ بنت ہیں، فلم میکنگ کمیں مئے کرا مئے اسکریننگ وغیرہ ہم بنت ہیں، تو اے چیزیں سرا ما کار، اے چیز سے کمپوننٹ ہیں۔ ویلفیئر مئے کرا ما منتھلی راشن پروگرامز لگے ہیں، مئے کرا سستا کھانا پروگرام لگے، ویلفیئر حوالے چہ کسی ایجوکیشن معاملات ہیں، سو فری آف کاسٹ اسکالرشپ سرا مئے کرا بھی واننت ہیں، کوئی جاگہ یعنی معاملات بنت ہیں، ما چیزیں سرا کار کنگے۔ تھرو آؤٹ اے چار چیزانی سرا من الگ الگ کار کنگے۔ آئیے توکا ڈیلی بیسس ایکٹیویٹیز ہمیں، چونکہ کہ ما اس سرا ہفتگے سرا ڈیلی بیسس اے چیز لانا تھرو آؤٹ۔ ڈیلی بیسس سرا ایکٹیویٹی۔ اور دگہ گپے مشاہی کم پرسنل مبی کہ بچا شما وت اگر اسٹوڈنٹ بیتگ تا اور امی کار شما اسٹارٹ، شما فنڈنگز وغیرہ چون ملتا؟ چی ورک ہوتا شما؟ مئے خوش نصیبی ہمیں کرا جو استی مئے سکسیس ہمیشی کہ ہمیں کرا 99% جو فنڈنگ ہے آپ لوکل کمیونٹی کنتے۔ چونکہ ما، مئے ہمیچو بھی سینٹر کار لگے ہیں، ما فری آف کاسٹ نہ کتگیں۔ ما 100 روپیہ فیسی، 200 روپیہ فیسی ایر کتگے کہ اگر روپے بھی کہتے ہیں نا تو ایک شر اماؤنٹ تی کرا بیتے۔ مئے کرنے ڈریم ہاؤس 500 پلس چوک وانگے ماشاءاللہ۔ مگر پر چوک کے 200 روپیہ بھی حساب بجنا، مئے کرا اچھا خاصا اماؤنٹ ہے جو استے ریز بیگے کہ جو ما ٹیچر وانی سیلریز وغیرہ نا تو کچھ مینج بکنا۔ سیلری تو کہ نہ دیں ما، ما اسٹیپن تو گوشت کنے شنا یا پاکٹ منی وغیرہ شنا ما دے گے۔ سو کم باز مینج بنتے۔ باقی چیزیں جو مئے بورڈ ممبرز ہیں، مئے ممبرز وغیرہ ہیں، اینی چیزیں کنٹریبیوشن بیتے الگ ہیں۔ ای علاوہ ہمارا کچھ بھی چیزیں نیڈ بیتے، ما کدی پلانا مردمے کرا، کدی پلانا مردمے کرا سرے کارا بکاں بدے اور الحمدللہ بنتے۔ موسٹ آف the time انچو بیتے کہ مارا چیزانی نیڈ بھی نیستے، مردم اپروچ کننتے، بیا چیزا برتاں، بیا چیزا برتاں۔ مئے ہنی الحمدللہ مئے دو کسانا مئے درس گپتگاں، منتھلی بیسس پر جو استے مئے ٹیچر منا سپورٹ کنگے، مئے چکانی واسطہ کدی کاپی، کتاب، پینسل وغیرہ کم چیز پیدا کن۔ سو الحمدللہ، الحمدللہ تھرو آؤٹ مئے کار الگ ہیں، شکر مالک ہے، اور ہمیں پہ من لگے کہ لوکل سپورٹ چل لگے ہیں۔ بالکل، باز بہترین۔ اور ڈریم ہاؤس سر 2 سال بہ گئے؟ ڈریم ہاؤس 1 سال کمپلیٹ بیتے ہیں۔ ڈریم ہاؤس 1 سال بیتے ہیں، ڈریمز آف یوتھ ویلفیئر سوسائٹی جو سے 10 سال کمپلیٹ بیتے ہیں۔ اچھا، ڈریم، مطلب ہمیں جاگر پورے 1 سال کمپلیٹ۔ 1 سال کمپلیٹ بیتا۔ 1 سال یہ اسٹارٹنگ اگر میں ترا گوشاں کہ تو کجا چارگا بیتے کہ ڈریم ہاؤس اور سال کمپلیٹ بیتا تو چون دستا؟ جب ما ڈریم ہاؤس اسٹارٹ کتگی بیتگی تو یک بھوت بنگلہ شکل بیتا۔ چہ من تشان پرانے لوگی بیتا، ادا کرایہ دار نشتگا بیتگا۔ سو یک عجیب، یک ادا کسے انٹر بھی بیتا نا، لگتا کہ بھوت بنگلہ تک انٹر بیتا۔ میں ٹیچر منی گپ انگا تک یاد ہے، اکثر یہ گوشا، یہ گوشتا، "سر، ہم تو نہیں آئیں گے پڑھانے کے لیے۔" چاکہ اب منی کسی ہے نا، ماشاءاللہ وانتا سکس کلاس بیتگا، نی اینو تی گریجویشن کمپلیٹ کتا، ہم ادا وانے نہیں گیا، نی بدا۔ سو ہم تو نہیں آئیں گے پڑھانے سر۔ سو مرچی یا ٹیچر جو استے ادا فجے باغ دوڑی سنبھالتا اور انچو سنبھالتے کہ تو گوشے کہ بس ما مبئی بھی نا میں سینٹر ہمانی حوالہ بیت کت کنتے۔ سو جب من انٹر بیتگ یا بھوت بنگلہ ہی بیتا، انی منی جہاں تک خیال ہے کہ کراچی ءِ توکا یک ون آف یک یونیک یک پلیس ہے استے، آئی وتی یک خوبصورتی استے، اودا جو سے چک وانگے ہیں، زانگے ہیں۔ منی خیال ءَ ما 10 سال چیز 1 سال توکا اچیو کتگے وتی۔ 10 سال جو ٹارگیٹ بیتا کہ یک انچیں اسپیس بنانے، 1 سال توکا کمپلیٹ بیتا۔ بالکل۔ اے گپ تو کو کہ 10 سال جو ٹارگیٹ بیتا تو یکے سال توکا کو۔ نی ما ترا 5 سال پہلا براں کہ اناں ترا 5 سال دیما براں، بلے انوں ما زیرے یک بریکے۔ ٹھیک ہے۔ تو 5 سال توکا دماغ ءَ بدے کہ ڈریم ہاؤس کجا رہوگے۔ انشاءاللہ۔ ما بریکے نیمگا رواں۔ گلے چاروکاں نوں وہد بیتے گونڈوی بریکے، بریکے زورے، بریک ءَ پد مراگش ءَ برجا کنیں۔ وش اتکے منی وشی وشی گل ءِ چاروکاں، شمارا من جستے کنگ لوٹاں کہ سہب ءِ سر ءَ شما ناشتہ کتا؟ اناں من شمارا گو کہ من بریک ءَ رواں، جب من بریک ءَ رواں شما چیا انگت تک ٹی وی ءِ دیما نشتگ اتاں، ایڈورٹائزمنٹ چارگ ءَ اتاں؟ بریک زوراں گڑا من جب شما بروئے کمو ناشتہ ماشتہ بکن اتاں اور مئے چائے بنتا اتکگا، مئے چائے جو استی، مرچی اذان نیتکا۔ مئے چائے بارے خیا بنینتگا چاراں اور مشا ٹیسٹ کنا چاراں چی ہرچی بنینتگا۔ ما آئی ءَ را ہمے ہم گوشاں کہ چائے توکا شکر پلیز کم بکنیت اور گلے چاروکاں من شمارا گوشاں چائے توکا اگر شما بھی وتی اسے چائے بنینگا اتاں گڑا چائے توکا شکر استعمال کم بکنیتاں۔ چیا پاکستان جو استے شوگر ءِ امراضانی توکا ما ہر وہدا ہمے گوشاں کہ پورے تیوگے دنیا توکا نمبر 1 ءَ شتا، مارا اے چیزے توکا پاکستان نمبر 1 ءَ راہ دیگی نہیں۔ مارا دگہ شریں کارانی توکا پاکستان نمبر 1 راہ دیگی، گڑا شما شوگر ءِ کارمرز ءَ باز کم بکنیتاں۔ Please, please, please. انچو کہ گلے چاروکاں مئے کرا گیسٹ نشتہ مرچی، آئی ءَ را من برتا کہ ڈریم سال ءِ 5 سال بعد ڈریم ہاؤس ءَ وتی ڈریم سال ءَ گوشگے آں۔ ہمے مثل ڈریم سالاں ای کہ خواب گندگے، خواب گندگے چیزانی گڑا ڈریم ہاؤس ءَ 5 سالانی توکا ای کجا گندگے؟ چیا ہمے ڈریم ہاؤس جو شے 10 سالانی توکا چارتا کہ ما ادا برا رسینہ اشیا۔ ایشی یکے سال ءِ توکا ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ سرجم کتا۔ نی 5 سال ءِ توکا کجا گندگا ایتے؟ بیا اشی خواب ءَ ما چارے۔ خواب ءَ نہ، خواب ءَ چارے۔ خواب ءَ چارے۔ نی مارا بگوش۔ میں سمپل سا کسائیں کسائیں جو استے ٹارگیٹ ہاں کہ میں 5 سال بعد ما چارگے کہ آ چک انی میں کرا 8، 9 میٹرک کلاس ءِ چکے، آ کم از کم وتی گریجویشن کمپلیٹ بکن۔ ما جو میٹرک ءِ توکا آ وتی کم از کم پڑھائی جاری بکنتے دیما بروتے۔ 5 سال توکا ما ہمے چارگے کہ میں کرا مزید سے جو استے ڈریم ہاؤس انشاءاللہ فارم بیاں۔ یکے تو انشاءاللہ ہمے سالا جو استے یوسف گوٹا فارم بیگے ڈریم ہاؤس نام سرا۔ یکے رئیس گوٹا، یکے فقیر کالونی ءَ۔ چہ کہ اے علاقے ءَ مارا چو لگی کہ ادا کار کنگ ءِ باز ضرورت ہے اور آ لیول ءَ کہ جو مطلب لیاری نی کار کنگ ءَ کہ یک جدید کمپیوٹر سسٹم اودا بہ بنت، اودا جو استی اسکل سینٹر بہ بنت۔ سو مئے خواب ہمیش ہے کہ انشاءاللہ 5 سال بعد مئے مزید چار انسٹیٹیوٹ بہ بنت اور اودا ہر کسے جو استی یعنی جو 8، 9 میٹرک کلاس ہے، وتی ایجوکیشن بابت یک جاگہ بہ بی برسی۔ اے مئے 5 سال خواب کسانے کسانے۔ اے شمئے 5 سال خواب ماشاءاللہ، اور منا لگی شمئے 5 سال خواب پدا ہمے یکے سال توکا ہی سرجم کنے تا، انشاءاللہ، انشاءاللہ۔ جیسے تو گپ جا، چار جو استے دمگانی گپ جا، اے دمگ تو چیا سلیکٹ کتگا؟ مئے ہمیشہ خواہش بیتی کہ ما ہما علاقہ برے کہ اودا زیادہ ضرورت ہستے۔ ٹھیک ہے، تو فقیر کالونی چونکہ ما اودا وت پلتگوں، بڑتگوں، منی پورا خاندان اودا ہستے اور میں زیادہ ہما عمر بلوچ محلہ یا ہما، تئی گوشے اکپا جو کشگورے جو علاقے ہیں، ادا اکارڈنگ ٹو the اودے جغرافیہ۔ تو واسطہ ما پرسنلی ایگری کنا با۔ یس، چونکہ اودا پدا من چارتا کہ تو اگر اسکول آنا بھی بچار چکا دور تے اسکولز ہاں، تئی علاقہ ءَ چی۔ ٹھیک ہے، یک پرائمری اسکول ہستے اور دو اسکول ہستاں، ترا وہاں یہ واسطہ بھی یک جتنے کنگ کپی، یہ بات تو روے جو ہستے یک اسکول ءِ واسطہ۔ یہ بعد اگر تو میٹرک کنے، تئی واسطہ تو کوئی انچیں انسٹیٹیوٹ نہیں کہ تو دا اترا تیار کت بکنے۔ تئی چک میٹرک کنگ کے بعد بھی نا، اگر تو شہر میں کمپیٹ کنے، یہ کوئی لیول اچھو بہتر نہیں۔ سو اودا مئے کوشش ہے کہ مئے اودا مردمانی واسطہ کمیں خدمت بکنیں۔ آئی بعد یوسف گوٹھ ءِ واسطہ کہ یوسف گوٹھ ءَ را ترا بہتر خبر ہے کہ آ یکدم یوسف گوٹھ کجام سائیڈ؟ یوسف گوٹھ استے تئی اپچوکی سائیڈ، اپچوکی چی باز پیسرا نیول ءِ کشا جو تئی ایریا کپی۔ اچھا، اچھا، اچھا۔ یوسف گوٹھ فقیر، یوسف گوٹھ غریب آباد، دنام یک علاقہ استے، اودا مارا کنی۔ چونکہ اودا وقتاً بہ وقتاً مئے ایکٹیویٹیز بنتے، تو مئے خواہش ہے کہ اودا بھی مئے وتی سینٹر فارم بھی اور اے سال انشاءاللہ ما کنیں، انشاءاللہ، انشاءاللہ اللہ پاکا چاہے تو کمیں مارا کمک بیتا تو ضرور آ بیتی انشاءاللہ۔ آئی بعد رئیس گوٹھ، رئیس گوٹھ تی مزنیں آبادی ہے، لیاری و ادے کشگورے آبادی شفٹ بیتا، اودے مائیگریٹ کتا۔ بالکل، بالکل۔ ادا رئیس کوٹا۔ سو اودے ایشی فارم کنگے بھی مقصد سیم ہے کہ ادا وتی مہلوک کی خدمت کرا۔ اچھا، ما کمیں بائسڈ نہیں، ما شک کہ ہر کسی جو استی کشگورے گانا جو استی فائدہ بھی ملی۔ یک جاگہ ما بھائی، یک جاگہ مودی کارا کنگے۔ مئے کرا مزنیں کیمپ پشتا ریڈی ہے، مئے ٹیم ممبر ریڈی ہیں کہ ما آنی سرو کنگے واسطہ۔ فوج ریڈی کو، بس اٹیک کنگی۔ الحمدللہ، الحمدللہ۔ بس روگی ادا وتی چابکل دیگا چاونی بنائینگی اور مہلوکانا سرو کنگی، بس ایک چیز ہے۔ تو یہ چک جو پشتا کیمپ تیار ہے، گیشن ما پلیٹ فارم نہ دے، سو یہ ضائع بیتے۔ سو یک راستہ استی، راستہ ہموار بیگے، اچھے گیپ بھی پدا برج بیتے کہ یک لیاری مردم جو ادا کار کنتے، پدا یک شر یک بیج بھی، ہما چیزن دے بچے جو فاصلے ہیں، کمیں ہیں، سمٹنتے، ختم بنتے یا کم بنتے۔ تو یہ ایک سمپل سا ایک فارمولے میں کہ 5 سال تو کمارے کنی ہے انشاءاللہ۔ یہ بیتے سہ جاگہ، من یار تو چار جاگہ نام دے، سہ جاگہ۔ ایک تو آلریڈی ہستے، سہ آیا۔ اوکے۔ بلے انگا ما ترا کمو گوشاں کہ تو کمو ملیر ءِ جو استے لاشاری گوٹے نیمگا بچار۔ انشاءاللہ، انشاءاللہ، چیا انشاءاللہ۔ اگاں ما پرسنلی اودا شتا ایکسپیرینس کتا ملیر ءِ لاشاری گوٹا، امچو مردماں کہ اسکول اودا نیستی اور درسیں مردم اسکولا چی ڈنا۔ اسکول نی، اگر استی بھی، اگر ما گوشے کہ منی پروگرام ہی یک منی گیسٹ اتکگا، شیر علی نامے۔ جیسے آئی ما بیتا چہ اگر ما یہ کمو کہانی ہے تر شارٹ چوشین فارم اتکا بوشا، منی وتی ہی جو یونیورسٹی ہے وانگا بیتا اور پدا منی جونیئر بیتا، استی منی سینئر ہی۔ چی بیتا نہ اودا کریئر کاؤنسلنگ نہ چیے، اگر میٹرک بھی کنا باز دیر یک اسکولے اودا رو میٹرک کنا، میٹرک کنی کے بعد گپ اش انت کہ میٹرک کو بس کوئی پرائیویٹ کمپنی جاب بکا، یہ بس چیز۔ Exactly. That's it. اور اودا ہمیں چیزیں کہ لاشاری گوٹا 5% اگر من بگوشاں کہ آیاں میٹرک کتا، 5% مردم آیاں اودا میٹرک کتا۔ اور نی کریئر کاؤنسلنگ نی، جب اودا وانگ و زانگ نی چی گڑا کریئر کاؤنسلنگ چے وجہ ابھی؟ آئی شوق بیتا کہ ما بیایاں جرنلزم توکا چوشینت کا۔ آئی جرنلزم توکا آئی ءَ چے وانگی؟ میس کام وانگی نا؟ بالکل۔ بلے نا، آئی ءَ کتا بی کام۔ نی آئی ءَ خبر نہیں، نی ادا سر جنگے، اودا پاس جنگے، کس کس نہ زان۔ نی آئی ءَ یوٹیوب ءِ سہارا زرتا، نی آئی ءَ جب آئی ءَ ڈگری زرتا، آئی ءَ پتہ چلتا، نی من اے کنگی، نی پدا اتکا یونیورسٹی ءَ۔ یونیورسٹی اتکا، نی یونیورسٹی ءَ بھی کہ انچیں مردم بہ با جو آئی ءَ سجیسٹ بکنے کہ تو گریجویٹ کتا، نی تو ماسٹرز بھی کت کنے اشی توکا۔ نو، اشی پدا گریجویشن۔ نی جب ہما بچکیں مردم گیری ادا ادا کہ آیاں نندی سکاری نی کہ ہما مردم جو 30 سالیں گا پھر بھی آیاں نندی سکاری نی کہ تو لکھ الف بے پے۔ انی آئی جو اسی سے چی پنچ شش ہمیچو مردم منا ایگزیکٹلی تعداد یاد نہیں جو آیانی میٹرک کروائینتا پرائیویٹ۔ منا باز شر لگے اے چیز اور منا یہ گو گوشی کہ اودا ہچ جو استی پلیٹ فارم نیستی اور موشے شما پلیز اودا بچارت اگر شما اے پیمی کارا کنگے تا وزٹ ضرور بکنے دا چیئے کسانی کسانی چکا اسکولا چہ ڈنا۔ بلکہ اگر تئی کرا کانٹیکٹ رسے، من شمئے ترا چہ ریکویسٹ کناں، اگر آ چارگے تو اگر کانٹیکٹ بکنت، مئے کرا یک پروگرام آلریڈی الگے اجالے نامے سرا۔ آ جو استی آ چکانی واسطے جو ما آؤٹ آف اسکول آں یا ما جو ایڈلٹ آں، کہ آنا مزنیں عمرے کہ آنا وانگ نہ تے۔ سو شارٹ کورسز آں، شارٹ یہ تو گوشت کنے کہ یک سال یہ پروسیس ہے، سال سے کوئی 14 مہینے کا پروسیس ہے یہ، کہ آئی توکا بیسک اردو لکھگ وانگ زان، انگریزی لکھگ وانگ زان، بیسک میتھمیٹک جو استی لکھگ وانگ زانتی، پورا کورس ڈیزائن نے۔ اگر استی تو منا اگر کانٹیکٹ وغیرہ استی منا بدے تو من کانٹیکٹ کنے روی اور کوشش کنے ہی آنی کرا جو استی پہ میں کوئی پروگرام اسٹارٹ بکنے کہ کمی یک کمک کیاریں بھی بھی اور میں یک گیپ جو استی ختم بھی بنتے۔ بالکل، بالکل۔ باز جوانے کار ہے کنگے، منی جنت خیال ہے کہ ایشی باز دیر پا انشاءاللہ اثرات بنتے۔ بالکل، بالکل، ما ضرور کانٹیکٹ کروینا چیا ملیر ما انچے بازیں دمگ بیتا کہ اودا ما گوشاں کہ وانگ و زانگ مردم الف با بھی نہ زانگ کہ چی۔ اودے مردم ہمیں گوشا کہ جب اشی اسٹوری جب اشی منا ہوتی میں شیئر کو کہ ما اے پیم، اے پیم جو استی بیتگا، ما باز حیران کہ تو منا چہ سینئر بیتگے، پدا منی جونیئر بنتگے، پدا ہمیشہ گو کہ تکلیف ما چارتگا نی مدگے مردما چوشی نہ کنی۔ اور باز شریں چیزے موشا اگر شیر علی تو من چارگے تی واسطہ باز شریں اپورچونیٹی ہستی۔ اور بالکل ما شیر علی کانٹیکٹ ہے، تئی کانٹیکٹ ما شیر علی آرا دیاں کہ اور شما بھی بچارتا ہما مردم تو مشا ہمیں الفاظ ریپیٹ بکا پدا جو تو گوشتاں تی کو جم اجالا۔ اجالا ایک پروگرام لگئی کہ مئے ایک پارٹنر آرگنائزیشن ہستی، گلوبل ایجوکیشن فاؤنڈیشن، آنی توسط گما من کار کنگے۔ انی فی الحال مئے جو لیاری والا سینٹر سینان جو ہستی لگے۔ آ ٹوٹلی پروگرام جو ہستی چکانی واسطے جو آؤٹ آف اسکول آں یا اوور ایجڈ آں، ٹھیک ہے، یعنی ایج مطابق اسکول نا ایڈمیشن نہ ملے، گڑا ما نا جو ہستی شارٹ کورس کنائینے کہ آ وتی ایج مطابق وتی جو ہستی کلاس آ کوالیفائی کت بکنتی، ایڈمیشن بہ بی۔ دومی آ جو ہستی مزنیں بچکاں یا جنکاں کہ مزناں، یعنی 30 سال، 35 سال، 25 سال کہ آنا وانگ نہ تے بیسک۔ سو آنی واسطہ ٹوٹلی کورس ہے اجالا پروگرام نام سرا۔ آئی توکا جو ہستی ہے نا بیسک اردو، انگریزی اور میتھ وانگ لکھگ سکھائینگ بیت کہ آ وت بہ وان، وت بہ لکھن۔ بالکل، بالکل۔ ہما مردم جو چارگے انت، اے جو ایشی درستی چیز گوشتہ مئے مرچی کی گیسٹ آ، تو باز وشی سرا۔ نی شیر علی علاوہ بھی دگہ بازیں مردمے ہستی اور ہما مردم جو منا چارگے آں، آ مردم لوٹاں کہ آیاں نہ ونتا و وانگ و زانگ نہ زاناں، آ لوٹاں کہ ما بوانی، گڑا شما پلیز کانٹیکٹ بکنتاں۔ اور اے چیزے توکا موشا شما ضرور ساتھ بدیتا اور شما کار بکنتا۔ منا باز شر لگی جب مردم وانگ و زانگ معاملے آ ہیلپ کنتی مردمانی۔ اے چیز منا باز بہترین لگی تھی۔ چونکہ الٹرنیٹ منی خیال ہمیش کہ مارا اگر باز وتی قوم جو ہستی اگر اسٹیبل کنگی نا تو وانگ و زانگ بہتر جو ہستی بیسک میں۔ ایشی علاوہ باقی چیز صرف شاید منی جانتا خیال ہے، آ رندا بہتر لگا جب مئے وانگ و زانگ والا معاملہ بہتر بیتی تو۔ بالکل، اگر میں چارے کہ مئے بلوچ راج قوم ءِ توکا چچو ٹیلنٹ استی۔ اگر میں بلوچ زالبولا بچاری، اگر میں مثال بدیاں نقش گلکار ءِ، گڑا کسانی کسانی جنکاں چو وشی سرا جو استی پینٹنگ ءِ سرا دستخاری کتا، بلوچی دوچ دوتکگے۔ ہمیشہ دوتکگے کہ پینٹ کتگے۔ اور ہمے زالبول ہمے جو بلوچستان ءَ نشتگاں، ایشاں دست ءِ گوما دستخاری کننتی۔ من گوشاں کہ اے ایشانی درمیان ءَ جو فرق کہ پینٹنگ اور دستخاری والے ہلاس کنگ لوٹی، چیا آئیں ما اگر پروموٹ کنگے، ما ایشا بھی پروموٹ بکنیں۔ ضرور۔ تو منا باز شر لگیت کہ شما ایشانی دلبڈی کنگے واسطہ اے پروگرام کو۔ اور اے پروگرام ءَ باز چکانی واسطہ اپورچونیٹیز اوشتاتگاں، الٹا بڑھتگاں مزید۔ انی ہمے چکانی دو مزید ایگزیبیشن بیگا کہ انشاءاللہ 19 تاریخ، 29 تاریخ ءَ ماڑی پور ءَ۔ ای بعد جو یوسف بشیر قریشی صاحب یا وتی جو استی اسٹوڈیو ایشانی نمکیں ایگزیبیشن ایر کتا۔ سو ایشانی پینٹنگ واسطہ مارا میسج پیدا کچے کہ ما سیل نہ کتگی بیتگی نا لاسٹ ٹائم۔ سو ہر کسا دیستگا سوشل میڈیا یا ہما جو الیکٹرانک میڈیا توسط یا میسج کننتے کہ مارا یہ آرٹ تصویر پیش دار، ایک چکا سا ما با کنت مارا بگوشے۔ بٹ ما ہنی بائے نیمگا نہ روگے چہ کہ مارا مزید ایگزیبٹ کنگی آں۔ آئی بعد اے چکانی واسطہ مزید انشاءاللہ راستہ پچ بیتے، مزید چنا جستے پلیٹ فارم ملی۔ اور یک چیز درستانی سرا توکا کامن ہے، ہمیں چو ہشت جنک بیتگا کہ اشانی ایجوکیشن کمپرومائز نہیں۔ اے وتی وانگا ہم کنگی آں، وتی جستے شوقا ہم پورا کنگی آں۔ سو اے چیز چنا دیما بارتے۔ باندا اشانا کسی دستے ضرورت نہ پڑے کہ کسی دستا بگری تو یہ روان۔ وتی کرا اسکل بھی ہستے، وتی وانگ بھی ہستے، تو انشاءاللہ کسی محتاج نہ بان۔ سو مئے ہمے اکثر کوشش بیتے کہ ہر چکے وتی بلے اسکل ءَ فالو کنگے، بلے وتی وانگ ءَ ہلاس مہ دنتے، تا حد کہ وترا کامیاب نہ کنتے، نہ سمجھی۔ بالکل، بالکل۔ جیسے ہمے گپ تو گو نہادانی کہ مردم نہاد اتکا کہ چچوکا ما باب حضور ایشانا۔ ہمے ادا ایشانی جو ہستی اودا ایگزیبیشن بیگا چہ پہلے ادرو منی کرا ایر بیتگا۔ اے من انچو لگے انگا منی کرا ایر ادا۔ ادا ایر بیتگا، میں شان گو کہ مرچی شما منی اسٹوڈیو لکھانی سامان آرتا ایر کتا کہ بارے چچو لکھے سامان مواد شما آرتگا منی اسٹوڈیو ایر کتگا۔ اور ما اے چارتا اور یقین کن ایشان چو بنیتگا جب ما باقاعدہ گو کہ من بدے میں دستا کنانی۔ منی ویڈیوز انگا استی یوٹیوب گل چاروکا اگر شما نچارتا بروے بچارے تے یہ توکا نی منی نیل مزن ات، من نیل ایک میں چوشے گدی لچین تگے نا۔ باقاعدہ کیمرے کا زوم بگی چے گد لچین ما گوشگیا کہ من انچو لگے کہ ایشی پورا گد لچین تا۔ اور ادا سہانا نامی نا جن، سہانا نشتگی، آئی باز خوبصورتی گپی کو۔ آئی گوشت کہ ما اے سجو کارڈ زرتا پہلا بلیک کلر کتا۔ بلیک کلر کتا، من گو تو چیا اے بلیک کتا؟ گوشی من بلیک کتا، من گو اے بلے باز کلرفل ہے نا، اے توکا بلیک فلاورز، بلیک اور ریڈ، جو شنتی باز کلرفل جو چیشی باز کلرفل ہے نا، گوشی اے بلیک ہے نا، مردمانی دل سیاہ ہے اور میں سیاہیں دلانی تکا رنگ پر کناں۔ کیا بات، کیا بات، کیا بات، کیا ما بات۔ مگوشا کہ ایشی عمرہ بچار، ایشی سوچا بچار اور چو وشی لبزاں کے گو میں ایشی کو۔ اگر مشا ہر جاگیا منا سہانے ہمے گپ باز شر لگی اور من مرچی بھی تئی مراگش ءِ توکا گوشگے ہم آ ٹیم ءَ بھی گو کہ لہتی مردمانی کچھ الفاظ بینت، کمی الفاظ بینت جو مردم ءِ دل ءَ موجود بینت۔ بالکل انچوشیں۔ نی اشی ہمے الفاظ من وت حیراناں، گوشی من پہلے سیاہ کلر کتا، پدا آئی بعد من اشی ءَ را کلر کتا۔ نی من ہمے گوشی، من گوشی اشی وجہ چی؟ ہمے الفاظ گو گوشی من سیاہیں دلانی توکا رنگ پر کنگے۔ اگر ایک آرٹسٹ ءِ شاید ایک عجیب سے ایک سوچے بیت، کوئی بھی آرٹسٹ بھی بی، اے سوچ تقریباً انچو بیت کہ آ دنیا الگ زاویہ چی چارگ لوٹاں یا گندنت اور ہما چیزا وتی کریٹیوٹی ءِ توکا پدا ان کننت۔ اور بالکل، اور ہمے شمے ڈریم ہاؤس ہمے آرٹسٹ ءَ دیما پیداکیں کارگے، شنی آرٹ ءَ دیما کارگے اور باز شر من لگی کہ اے پیمیں چیز شما وتی ڈریم ہاؤس ءَ آرگنائز کنتاں۔ اے پیمیں ایگزیبیشن۔ نی شمے چی پلاننگ ہے ڈریم ہاؤس ءَ؟ نی کجام پروگرام بے؟ انی ریویل بکن۔ انی میں انشاءاللہ انی اپ کمنگ روچانی تکا میں کمیں ہما فلم میکنگ میں کورس لئی انشاءاللہ۔ فلم کورس بھی لگیاں، فلم جیسے اسکریننگ بھی ہستاں۔ علاوہ کمیونٹی تکا میں ہستیں، ما چیز گیم نہیں بیتی، یہ ٹورنامنٹ ما لینگے ود سینئر سٹیزنز آنی گوما۔ مئے کرا ملیاری توکا دیستگ کسانی چہ گندگ کہ مختلف ہوٹلانی توکا جو استے ما سینئر سٹیزن آں، مئے جو کماش آں، آ نندا چیز کلیپ کناں، چائے وراں، یعنی گیدرنگ الگے۔ گڑا ما چے کنگے کہ ہما جو ڈفرنٹ ہوٹلاں نشتگاں، آناں یک جاگہ کارگے کہ الگ الگ یک ٹورنامنٹ لینگے پورے آل لیاری ہے۔ کہ ہرچ الگ الگ ہوٹل ءَ نشتگاں، لیب کنگے، اشانا کارے یک ڈریم ہاؤس ءَ گیدر کنے کہ اودا پورا یک ٹورنامنٹ الی دو روچ ءَ کہ بیا لیب بکنے، بٹ I ہم کنے کہ مو ایجوکیشن پرپس ءَ کہ اودا جب لیب کنگا بنتے تھرو آؤٹ ما کمے دانا کمے ان ما گپ و تران بھی کنے کہ چی پیم جو استے ای جو ایکٹیویٹیز آں، اشانا ما وتی بہتری، کمیونٹی بہتری واسطہ کت کنے۔ اما جو کمے لیکس آں جو استے چنی گیدرنگ ءِ توکا بیانتے تو زانے کہ ما بازیں عنصراں برے القابات چیزاں سوانا چہ پیم ما جستے ختم کت کنیں۔ چیا ما وتی زندگی ءِ توکا یک مزنیں کردارے استے، شاہ جی مئے علاقے کی بیتا، سینئر باز بیتا، نی یا انتقال کتا، اللہ پاک ءِ قبرا وش بکن۔ سو ما، منی تربیت ءِ توکا یہ مزنیں دستے بیتا، حالانکہ منی پجاروک نے، منی ہچ بھی نہیں، بلے یک عادتے بیتا کہ جب بھی سہب ءِ سر بیتا گڑا یا اتکا، 8، 8:30 ٹائم روڈا نشتا، یا اخبار وانتا۔ اچھا، اخبار سجے واننتے، یہ شریں ہبرے چی بیتا، اخبار بلوچی ءَ وانتا، اردو اخبار وانتا کہ بلوچی ءَ ٹرانسلیٹ کتا۔ آئی بعد یہ نیم گھنٹہ ٹائم بیتا کہ اسے مردمانا جستے ڈفرنٹ قصہ کہانی سنائنتا کہ اتکا کوئی میسج بھی بی۔ گڑا آئی بابت ءَ جستے میں یک تو کنا کہ کریوسٹی بیتا کہ اچھا، چو دنیا چوشے، دنیا ہی پیمے، اے کنگ لوٹے، کنگ نہ لوٹی، شر خرابی ہے۔ سو ما وتی سینئر، جو میں سینئر سٹیزن آں، چی باز چیز سکتی ہے۔ و انی ما چاریں کہ زیادہ تر اللہ گوشگ نہ لوٹی، بلے میں زیادہ تر اگر ما چیزانی خامی پٹے نا تو اودا بھی ہمیں ہی وجہ بنتے کہ سینئرزانی گیدرنگ۔ ما نہ جانے کہ میں کہ چک نشتا، آ مارا چی سکگے۔ ما چونی وتی مذاق مستی لگے کہ ہر چیزے کنگے، ہر ڈسکشن میں کرا جو استے اوپن ہے، آ چک نشتا چی سکگے۔ تو ہمیں بابت آ جو استے ماشی یار، یہ جو سینئرزانی گیدرنگ ہے نا، یہ نوجوانانی سرا باز، چکانی سرا باز اثر انداز بیتے۔ سو ہمیچو بہتر ہے گیدرنگ بنتے، ہمیچو شر چکگا ملی، چکاں شر سکگا ملی۔ نوجوان شریں سکگا ملی۔ سو آ میسج دیگے واسطہ ما چنا کارگے یک پلیٹ فارم یا کہ بیاد آ چیز لیب بکنے ٹورنامنٹ نام سرا، ساتھ ساتھ جو میں ایک میسج ما شما رائے ما یہ بھی انگیج کریں تاکہ یہ ایک شریں معاشرہ بنانے کے واسطہ ایک کسانی کنٹریبیوشن یہ پہ بھی۔ سو یہ پروگرام انشاءاللہ۔ بالکل، باز شریں کارے اور باز منا وش لگے تی گپا میں اشکنگیاں۔ اور ہمیشی جیسے کہ تو ڈریم ہاؤس ءِ بابت ءَ مارا اے گوشت کہ ما انچو بنینی کہ مردم اودا بیا وتی نیم غم ءَ بیال بکناں۔ اور ما ڈریم ہاؤس ءَ نیتکگاں، بلے جب ڈریم ہاؤس ءِ جو استی اگر موشا فاؤنڈر منی دیما نشتا اور جب تئی گپانی توکا من انچو لگی کہ ما انگا پورا ڈریم ہاؤس ءَ ترگے اور منی نیم غم ہلاس بیتا۔ تو ہمیں جب تو گپ کنگے نا کہ مردم دیما یک ویژنے کہتی، مردم پدا وتی خیالانی توکا روتی۔ سیم منی گما انچو بیگی اور من زاناں منی گلڈ چاروکانی گما بھی انچو بیگی، آ بھی وتی خوابانی توکا ڈریم ہاؤس ءَ ترگے۔ اور باز شریں اے گپ دگہ ایشی کہ سئے دگہ ڈریم ہاؤس پیداک انت۔ انشاءاللہ۔ انشاءاللہ، انشاءاللہ، انشاءاللہ۔ منی طرفا چی منی وش نیوز، منی گل چاروک، شمے طرفا چی بھی ما باز نیک خواہشات، نیک تمنا شمے واسطہ کہ شما بکنے تا اے کارا بکنے تا باز شریں کار کنگے تا۔ ان کیس اگر منی ضرورت بھی ما حاضر ہاں۔ ضرور، ضرور، انشاءاللہ، منتوار، منتوار۔ اچھا، یک چیز صرف ایڈ کناں کہ ڈریم ہاؤس ءِ بنانے کے مقصد اے نہ کہ مارا وتی پبلسٹی کنگی ہے، صرف یہ مقصد ہے کہ ہما مردم جو ان نیڈ ہاں، ما آنی کمو کمک بکنے، آنی کار بکنے۔ ما، مئے کنوک ذات ہچ بھی نیستی، ما صرف وتی ہما جو کسانیں اسکلز آں، آیانا پرووائڈ کت کنیں اور اے وجہ جو استی ما ڈفرنٹ جگہ ڈریم ہاؤس پچ کنگ ءِ ارادہ ہے، not for our publicity. بالکل، اے گپ شر انت کہ بازیں مردم انچو گوشاں کہ جب شما سوال ترا چہ جست کناں، جب شما ڈریم ہاؤس ءِ سوچ ایر کتا، مردم ریگریٹ کتا؟ کننتے، اور اے بھی، اے منی خیال ءَ بیگ بھی لوٹی، اور شے ریگریٹ من خیر نہ گوشاں، من گوشاں کہ مردمانی سوال بابے چست بیتے کہ چیا، من شروع ءَ گپ کناں کہ چیا۔ تو اگہ کسی واسطہ کنے، چیا کنے؟ تئی چے غرض ہے، تئی چے فائدہ ہے، تو کنگے تو وتی واسطہ کنگے، اے والا فیکٹر استے۔ بیگ بھی لوٹی کوشچن جست کنگ لوٹی کہ چیا۔ من کلیئر ہے کہ مارا کنگی چیئے واسطہ کہ یار ایک پبلک اسپیس ہے، پبلک بے وتی ایکٹیویٹیز ہیں، وتی اسکلز ہیں، انہینس بکن، من کلیئر ہے وتی کوشچن، یا چی ویژن آ چی۔ سو مئے واسطہ آسانی بیتگا۔ اور من لوٹا کہ ہر کسی سوال بکن کہ کسی شمے کرا کارا کہتے کہ یا شمے علاقے یا شمے مردم کہنتے چیزیں کار کنتے، do ask question, تاکہ اسی طرح تو کلیئر بایو تو کمک کنگے واسطہ تئی واسطہ بھی آسان بھی بھی۔ بالکل، بالکل۔ سمیر صاحب، من تئی یک پوائنٹ ادا نوٹ کو، جو تو گپ جا کہ مردم ہمیں سوال چست کتگی کہ ترا چی فائدہ بیتی، ترا چی فائدہ تئی چی بیتی؟ فائدہ؟ بالکل، ما ہمیں چیز اشکنگ لوٹے گئے تاں کہ مردم ترا چی سوال کتا یا نہ کتا، اور بالکل جب کوئی یک نیکیں کارے کنگا لگی، کوئی شریں کارے کنگا لگی، مردم ایک پیمیں سوال چست کنیں، ایک پیمیں جست چست کناں۔ اور تئی جستا، ہمیں جو آیاں ترا جست کتا، موشا اشی جواب تو مرچی وتی ڈریم ہاؤس ذریعے دا۔ داتا، الحمدللہ، الحمدللہ، بالکل، الحمدللہ۔ بالکل، بالکل، تو اشی جواب داتا۔ الحمدللہ۔ اور باز منا شر لگے تی پیمیں مردم جست کناں اور میں اشانا گوشاں کہ کدی بھی وتی فائدہ واسطہ کوئی چیز ضروری نہیں، تو وتی فائدہ واسطہ سوچ۔ تو دگرے فائدہ بکن، برز نشتہ نا، ہپت آسمان آئیے، ہپت آسمان چہ برزا نشتہ، درو چیز آئیے بنینتگاں۔ تو کلی کسی مدد کنگے کوشش بکن۔ تو نزانے کہ اگر میں یک چیزی سے سوچ ایر بکنی، جیسے میں گوشاں کہ میں کسی ار گلاسی آپ دیاں، نہ منی کرا گلاس آ، نہ منی کرا آپ آ، میں سوچت، میں ارادہ کو، میں کمو دیما برو، من گلاسی بھی ملی، اگہ چہ کمو دیما برو، من پورے سمندر ملی۔ بالکل۔ نی ہمیں چیزے کہ نا ما چیز سوچی، سوچی بھی، بعضی مردم سوچی، بلے ما ایسر عمل نہ عمل نہ کنی۔ اور ما گوشی نبی، اور ما گوشی کہ آئیے بعد من چی فائدہ ملی۔ اگر ما کسی واسطے سوچت کہ ما کسی گلاسی آپ دیں، ما اگر گلاسی آپ و دیاں، سمندر تو کچھ ما گلاسی آپ کشا، بلے پورے سمندر وہ منا ملت نا۔ ما اے چیز کدی نہ سوچی۔ ما ہمیشہ ہمیں چیز سوچی کہ ایشی چہ منا چی فائدہ ملی۔ حالانکہ منی خیال ءَ ایشی تو کوئی غلطی نہیں کہ ما وتی فائدہ بسوچی، بٹ ڈیپینڈ کنتے کہ ما وتی فائدہ چی پیم سوچگے ہیں۔ بعضی کسے فائدہ چی یار، ما گوشیں کہ یار من یہ کارا کناں، ہو سکتا ہے یہ مدد بیتے، یہ مدد بیتے تو من ایشی فائدہ منا ملی۔ فار ایگزامپل، میں یک چکے اگر وانے نہ مرچی، ٹھیک ہے، آ چک وانی، بظاہر تو منا کوئی فائدہ نہ ملی، لیکن یہ مزنیں فائدہ چی ہے کہ آ چک وانی منی چاگرد ءَ وانندہ کیتے۔ منی لوگ ءِ کشا جو مردم ایں، یا ما وانندگے، منی کشا وانندہ کیتے۔ ایشی مطلب ہے کہ ما یک وانندہ بیتگاں، منی کشا دومی وانندہ ات۔ گڑا یک کلچر ڈیولپ بیتے کہ منی جو آؤکیں نسل بیتے، آ وانندہ پیدا بیتے کہ ایشی کہ چپ چاگرد ءَ فجی وانندہ ہیں۔ بالکل۔ سے ٹائم بھی مردم وتی فائدہ پٹگ برے گپے نہیں، بلے چی پیم فائدہ تو پٹے ہی ڈیپینڈ کنتے، منی جانتا خیال ہے۔ بالکل، ہمیں چیزیں اگر ایشی چی بھی ہی مارا ہی فائدہ بیتی کہ اگر ما کسی ءَ بوانینی، آئی بعد مئے ہی جو استی چاگرد توکے مردم وانینتا بوان۔ اور مئے ہی چاگرد بہتر بی۔ اور مئے نسل بہتر بنتے نا۔ چیا من اگر واد دنیا چی رواں، اگر منی نسل استے، منی چک استاں، انا بھی تو ہمیں معاشرے نندگی، انا کیا وانینی؟ چہ کہ من وتی کنٹریبیوشن داتا وانینگے توکا۔ لیکن ایک استادی من تیار کتا، استاد منی چکا نہ وانینی۔ بالکل۔ ہمیں گپ اشن کہ اگر تو یک مردمے ءَ یک الفاظے، یک لبزانکے آئی ءَ سکارینے اور ہمیچو رندا ہمے الفاظ ءَ ریپیٹ کناں، آئی ءَ اجر ترا بھی ملی، ثواب آئی ءَ بھی ملی، ثواب آئی ترا بھی ملی۔ بٹ ما اے پیم چیزاں نہ سوچی، ما خالی یک طرف سوچی، ما دومی طرف ءَ چاریں۔ اگر میں گوشاں کہ آندیکے یک نیمگے باز خوبصورت ترا لگگی تو دومی نیمگا بچاری، دومی نیمگ اور زیادہ خوبصورت ہے۔ بلے ما اے چیزاں نہ چاریں اور باز وشی ءِ سرا ما ڈریم ہاؤس ءِ باروا گپ جنگی اور ما کایگ لوٹتی ڈریم ہاؤس ءَ۔ موسٹ ویلکم، بلکہ پوری ٹیم ءَ دعوت اش میں۔ اے ڈریم ہاؤس اور باقی جو دگہ سئے ڈریم ہاؤس آیاں بھی انشاءاللہ، انشاءاللہ، باز وش لگت منا۔ اور اودا بھی تو سیم پروسیس ہی کنے، لائک وانگ و زانگ ءِ بابت ءَ بیوٹیشن وغیرہ۔ انشاءاللہ 100% میں کوشش ہمیشہ کہ ہمیں چیز بہ بنتے۔ اور ڈریم ہاؤس ہمیں جو نام دیا کہ ڈریم ہاؤس آلریڈی ہستے کہ میں یہ چیزاں ریپلیکیٹ کریں پورے پروگرام ءَ اور انشاءاللہ کریں نہیں، وہ سیم ایز it is ہی اندر کریں نہیں۔ تاکہ یک کوئی تضاد مہ بی نا کہ ادا شر ہے، ادا شر نہیں، اور یک من کلیئر ہے، من یک ڈیمو کتگ کہ بس یہ مارا ادا جستے ریپلیکیٹ کنگی ہے، اس میں انشاءاللہ مشکل نہ بی، اور ہمیں چیز ادا کریں انشاءاللہ۔ بالکل۔ اور منا باز شر لگے۔ دگہ یک سوالے ہستی کہ بازیں انچیں دگہ ادارہ بھی ہستاں، آیانے بھی انچیں، اگر ما ہاؤسز نام نہ دیاں، یک جاگہ بنینتگے اور آ بھی انچو کار کنگے ہم۔ ڈریم ہاؤس آیاں چہ چون ڈفرنٹ ہے؟ درفا جی، پہلا چیز تو ہمیشہ ڈریم ہاؤس ءِ وتی یک نقش، ہما اولڈ ہاؤس ہے، ادا اوپن اسپیس ہستے، ادا جو ہستے ترا ہما چیزنتے، سکون ترا، فل سکون ترا ملنے، ادا فجی چیز اویلیبل ہے جو ایک سینٹر کا بیگ لوٹی۔ ڈریم ہاؤس تے کیشے کہ ادا ترا پرندہ جانور بھی ملنتے، اے پہلا انسٹیٹیوٹ ان کے لیے بیتے کہ ادا ترا کھلی آزادی ہے۔ دومی علاوہ ادا کسی طرح ٹوکوک نیستے۔ یا تو وتی تو چیا نشتگے، چے کنگے، چے نہ کنگے، کمے ریسٹرکشنز ہستاں کہ جو اخلاقی طور پر بنتے یا ضرور ہستاں اودا۔ یہ علاوہ باقی ترا کسے ڈسٹرب نہ کن یہ واسطہ۔ یہ علاوہ میں کرا یہ چیز نیستے کہ ترا الاؤ ہے، ترا الاؤ نیستے۔ You are free to come here, do your work, ہر چیز ترا کنگی ہے، but in a positive sense۔ ٹھیک ہے، تو منا لگی وجہ مختلف ہے، کمے باز اودا دگہ ادا ترا کمے ویژنری مردم ملنتے کہ جو وتی ویژن ہستے، یک سوچ ہستے جو کار کنی ہے۔ بالکل، بالکل۔ باز جو وشی سرا تو شرا ڈفرینشیٹ کو۔ نی من لوٹاں کہ تئی یک میسج بہ بی مئے یوتھ ءِ واسطہ۔ نیوز ءِ واسطہ؟ یوتھ ءِ واسطہ۔ یوتھ ءِ واسطہ۔ یوتھ ءِ واسطہ۔ منی اندر خیال ہے کہ یک چیزے جو من باز کمی گندے کہ مئے نوجوانانی اور مئے سینئرانی بچا گیپ باز ہے۔ یہ باز وجوہات بیت کت کننتے، لیکن یک وجہ ایشی کہ ما وتی سینئرانی کہ نندگ غلط زاتگے، آیانی سمجھگ غلط زاتگے کہ یہ وجہ چی جو استے مئے بازیں چیز کولیپس کنگی آں۔ ما اگر وتی سوسائٹی ءَ بچاریں، مئے سوسائٹی ءِ توکا اگر ما لیاری ءِ گپا بکناں، لیاری مثال دیگ بیتا کہ لیاری ءِ مردم باز اور آں، غمی خوشی چیزانی توکا، لیکن انی ما گندے چیز کم عداوت چہ کم ہٹ کراں۔ یک نندگ گندگ نیست، نوجوانانی کسانیں گیدرنگ یا گیدرنگ مس یوز بیگ ءَ۔ وجہ چی کہ انا سینئرز انی نشتگاں پاد اتکا انا کہ چے شر چے غلط ہے۔ وتی لوگ ءِ توکا ابا ءِ گما یا جو باقی لوگ ءِ بزرگانی من نندگ پاد آیگ نیست، معلومات یک بہترین ذریعہ یا بچا چی کٹ آف ہے۔ تو ای وجہ چی جستے بازیں معاملات پیش کائے گا۔ تو منی یک ریکویسٹ ہے نوجواناں چی بھی، سینئرز آناں چی بھی کہ اے گیدرنگ الما بہ باں کہ یک دیگر میں بننداں، یک جو پازیٹیو جو ما چشون دے تئی معلومات یا شیئرنگ بھی بیتے، وتی خاندان ءِ حوالے ءَ چی، وتی چپ چاگرد ءِ حوالے ءَ چی، ملکی حالاتانی حوالے ءَ چی، یا سوسائٹیل حوالے ءَ چی، کاروبار ءِ حوالے ءَ چی، تاکہ یک چہ کہ سینئر جونیئر وتی کدی بھی برائی معلومات دات نہ دنتے، کوشش کرتے مہ بی۔ اگر تو ڈنا رہے معلوماتانی زیرگا تو ترا چی خبر کہ کائیں چی ترا معلومات دیگ ءَ، چی پیم دیگ ءَ۔ جو کہ ما باز کولیپس کنگ ءَ یک۔ دومی یک چیز ما ہمیشہ مانی یک ہمیشہ میسج بیتے کہ یار ما بجائے ٹانگ چکگے مردمانی دستا بچکے بہتر ہے۔ ما جب ٹانگ چکے ما وت بھی جالا رویں۔ بالکل۔ جب ما کسی دستا چکے برزا کارے تو من بھی یک قدمے برزا روے اور باز بہتر چیز ہے سپورٹ بکنے یک دگریا بجائے کسی یا ٹانگ چکگے واسطہ یا نیچے دکھانے کے واسطہ۔ یہ دوئی منی میسج ہے کہ من درست سمجھ دینے۔ من باز شر لگی اور باز خوبصورتی تو میسج دات۔ جیسے من چو گوشی نا کہ پہلا بیتا کہ لائٹ شتگاں بیتگاں، ما چھتا شتگی یا ہمی بسم کہ گلیاں ہم نشتگی بیتگی اور وتی پورا لوگ والیانی گما نشتگی اور اما دادیاں امے ہمارا کہانی سنائینتا بیتا، پرانے پرانے قصہ بیتگاں۔ میں نے گوشتے تو وتی کہانی، کسانی ہمارا کہانی ہے بسنے۔ انو آ رجحان نی۔ لائٹ انی بھی رواں۔ پہلا بھی شتگاں، لائٹ انی بھی رواں۔ لوڈ شیڈنگ ہلاس نہ بیتا، ہلاس یہ بیتا کہ مئے کمیونیکیشن باز بیتا۔ نی لائٹ انو رواں، ما وتی موبائل فون ءَ ما بزی۔ ما گپ نہ کنی۔ جب تک ما گپ نہ کنی، جب تک ما جست نہ کنی، گڑا ما ای گیپ ہلاس نہ بی۔ باخبر چیز باشی نا۔ تئی علاقہ چکا انچیں مردم آں کہ تئی کوئی بلڈ ریلیشن نیست، بلے تو نا چاچا، ماسی، ماما گوشے۔ بالکل، بالکل۔ وجہ چی ہے؟ منا یاد ہے، ما کسان بیتگے، مئے لوگا چیزے، ہر چیزے بنتا نا، سو زیادہ بنتگا۔ گڑا امے گوشتا، ایشا برو پلانا ماسی ءَ بدے، حالانکہ نہ امے بھی بلڈ ریلیشن نہیں، مئے بھی نہیں، پلانا ماسی ءَ بدے، پلانا چاچا لوگا بدے، ماما لوگا بدے۔ گڑا چی بیتا کہ ما یہ ورگ برتگے نا، چیزے اتکا بھی ہوتا چی مئے کرا۔ آئی علاوہ ما باخبر بیتگے کہ آئی لوگا جو استے چی معاملات، آئی لوگا چی معاملات، گڑا یک اورتوری بیتا۔ انی المیہ ایشی کہ برزا یک براتے لوگے، جالا یک براتے لوگے۔ اگر برز والا نہ وارتا نہ وارتا جالا خبر نہیں، جالا وارتا نہ وارتا برزا خبر نہیں۔ تو ما امیچو کٹ بیتگی چیزانا چی کہ ما یک برے کجام نیمگا روئے کہ وہ سمت نیست آئی ءِ۔ بالکل، ہمے چیزی گوشے، اے گیپ ہلاس کنگ لوٹی۔ اور اگر ما گوشے دا من مذہب اچا میارا، بلے من مذہب ہارگ لوٹی، اگر من بچارے اسلام ءِ گپ بزنی، گڑا ما درو، اگر ما گوشے اسلام ءِ تکا درو ما برات برات۔ بلے انو کہ وعدہ کہ برات براتی کی نہیں۔ اور جب بعضی مردم اے گپ جنتی نا، جیسے اگر ما پیرنٹسانی درمیان کمیونیکیشن گیپ ءِ گپ جنی کہ بعضی مردم گوشے کہ ما وتی والد صاحب ءِ گوما ہمے وجہ ءَ گپ نہ کنی کہ ریسپیکٹ، ریسپیکٹ، بلے ریسپیکٹ بدے۔ ایک الگ چیز ہے، بالکل۔ یہ ضروری نہیں کہ تو بدتمیزی ءَ گپ بجا، تو گپ بجا، تو شیئرنگ بکن۔ اور ما گوشاں کہ اے وعدہ، اے ٹائم ءَ شمے مات پتا چہ زیادہ، مئے مات پتا چہ زیادہ کس سگا نہیں اور نہ بیت کاں۔ اور ہماہی میں اگر گوشاں ما ہمایا ہی وتی بیسٹ فرینڈ بہ بنائینی۔ اور ما چہ گوشنتی درسی ماتا گوشگیاں، جنکانی واسطہ کہ شما وتی جنکا وتی انچو رویہ بکنے کہ آ شمے گوار بباں، گوار دزگوار انچو بلگنت۔ بالکل۔ چیا انو مارا پتہ نہیں کہ اگر یک جنکے ڈنا روگے، اگر ضروری نہیں ہے کہ ڈنا روگے، لوگے توکا بھی ہو سکتے، آئی گما کوئی انچی چیزے بیگے، شمے گما شیئر کت نہ کا۔ بینتے، باز چیز بینتے، باز چیز بینتے۔ باز معاملات ہاں۔ ہمے گوشنتے کہ نی انچو فرینڈلی بہ بیتاں وتی چکانی گما کہ آ دگرے گوشگا چہ پہلے کہ آئی مس یوز مکاں، پہلے شمارا بہ بگوشی۔ اور اے باز ضروری ہے۔ اور انگی ٹائم تکا اسپیشلی منی جانتا خیال ہے، چہ انگی ٹائم تکا میں زیادہ تر چک ہمے جیاں بازی راستہ اختیار کننتے کہ نا اشکنوک نیست کس، اسپیشلی لوگے توکا۔ اندگی نوجوان زیادہ ڈپریشن تو گوشے یا سٹریس شکاری، وجہ چی کہ کسے نہ اشکنوک نیستی، ہر کسی ءَ بچارتی کہ یا وتی اگریشن گونی، تو اگر ہبرا برو تو انچو لگی کہ بس اترا ورگا کے۔ کسی ما جب تی کوئی مسئلہ شیئر کنتے، ڈزنٹ مین کہ آ سمپتی زیرگے واسطہ یا ہمدردی زیرگے واسطہ کنگے۔ بازے کس تی مگا کوئی چیز شیئر کنگے، اے وجہ کنگے کہ یار شاید منا، منی ہبرے کنگا چی من ہلکا بباں یا منا سجیشن بملیں۔ سو مئے کرا انگی ٹائم تکا زیادہ تر نوجوان ڈپریشن یا سٹریس یا ہرچ نامے تو دے، آج کل باز مشہور ہے مینٹل ڈسٹربنس، برے چے چے۔ یہ وجہ ہمیش کہ لوگا اما ابا یا برات گوارانی بچا یک اما ہیلدی ڈسکشنز نیستا۔ بالکل، اے چیز نیست۔ اور جیسے تو ڈریم ہاؤس ءِ گپ جاتے، ڈریم ہاؤس ءَ چہ من چو پرانے زمانگ ءِ چشیں یاد اتکا، من باز اسٹوری ونتا، کہانی ونتا۔ اور یک گپے ایشی کہ انی درو مردم وتی سوشل لائف ءَ باز بزی آں یا وتارا زبردستی بزی کتگ۔ بالکل۔ جیسے اگر ما فارغ، جیسے میں واد بیتی، ما گوشی کہ مارا انچو لگی کہ ما وتا ٹائم دے گئی، بلے ما وتا نہ، وتی فون ءَ ٹائم دے گئی۔ ہمے چیزے۔ اور جب پہلے زمانہ بیتا، آئی ءِ توکا مردم ءَ چو کتا، زالبولاں وتی لوگ ءِ کارا چہ فارغ بیتگاں، آ شتگاں یک مزنیں کمپانی بیتا۔ درو یک کمپانی ءَ نشتگاں، درس ءَ نشتگ گد دوتکا اور آپس میں گپ شیئر کتگ انت۔ بالکل۔ اور ہما جو چک بیتگاں، آ چک سائیڈ ءَ لیبا بیتگاں، آئینی فزیکل ایکٹیویٹی بیگا بیتا۔ آنی چکانی کوئی فزیکل ایکٹیویٹی نیستی، پمیشکا چک بیمار بیگیاں۔ منی بھی فزیکل ایکٹیویٹی نہیں۔ اور الحمدللہ منی باز ہے، منی ایکٹیویٹیز باز بلے من ورک آؤٹ کناں، گولے چاروکا، بلے من ورک آؤٹ کناں۔ اے منا لگے تا مرچی کہ منی نزلہ بیگے وائرلی کہ درسیں زالبول اودا نشتگاں، ایشاں گد بھی دوتکا، ایشانی مائنڈ بھی فریش بیتا اور ایشاں گپ بھی یک دومی گما کتا۔ بالکل۔ اور ہمے چیز بیتا کہ آ وہدا زیادہ جنگ و جھگڑا نہ بیتا۔ انو مردم انچوشا کہ تو یکی ءَ را لوگ ءِ توکا چیزے بگو تر کوکار کا جواب دا۔ وجہ چی کہ درسیں اگر من گپ بجناں کہ زالبول پورے روچ لوگئے نی درو ٹینشن چیزے، اگر من مرد حضرات ءِ گپ بجناں غلط نہ بی، آ ڈنا رو سنگت و ساتھیانی گما کمو تر و گڑکا، من اے نہ گوشاں کہ آئینا ٹینشن ڈپریشن نیست، آئینا اور زیادہ استی۔ چی آئینا لوگ سنبھالگی، انو گران نہادی بیتا، گران نہادی توکا چی پہ مینج کنگے آ زاننتی۔ نی ہمیشی کہ آ و ڈنا رواں، کمو تر و گردی کناں، آیانی کمو ٹینشن ہلاس بی، بلی 10 منٹ گھنٹہ ای واسطہ، بلے زالبولانی نبی۔ پہلا وہد بیتا کہ کمپانا نشتگا گد دوتکگے اور گپ بکاں اور گپ تی ٹینشن نیم ٹینشن تو بے حال بے۔ انی ایشی کہ ڈریم ہاؤس بنینتا کہ درو مردم بیایا۔ بیا، موسٹ ویلکم، سجینانا دعوت ہے بلکہ میں طرفا چی۔ نی گلے چاروکاں، ادا ما نشتگی چو ڈریم ہاؤس ءِ فاؤنڈر مئے کرا نشتہ۔ گڑا ایشی ما چی یک ایکٹیویٹی بہ بی انا۔ شما لوٹتاں کہ ما ہرچ مئے جو گیسٹ کہتی آئینی ما کوئز والا ایکٹیویٹی بکناں، بلے یک جو منی پسندیدہ کوئز ہستی جو ما زاناں کہ شما آئی ءَ زانگ ءَ تاکہ ما کجام کوئز ءَ گوشگ لوٹاں، اور منی اسکرین والا بابا جی بھی زانگ لوٹگی کہ ما کجام کوئز ءَ گوشیں۔ گل چاروکاں، منی طبیعت باز ناساز ہے، منی واسطہ دعا بکنتاں۔ شمے واسطہ بھی ما دعا کنگی، منی گیسٹ طبیعت بھی ناساز ہے۔ ایشی واسطہ بھی دعا بکنتاں۔ اور جو مودی اسکرین والا بابا جی گوشگے تو زانگے نا ما کجام کوئز ءَ لوٹگے۔ پلیز ہما کوئز ءَ مئے گیسٹ واسطہ بالکل زانگے تا یہ ڈائریکٹ ہی ہمیں کوئز دا۔ اے استی یک مردمے آئی دست توکا کچھ چیزا من نام نگرم دپا چہ درائے گا اور کشے کوشچن مارک۔ ایشانی نام چی ہے؟ اے دست من گلا باز بلا ہے، شتکا اے جو چیزیں باز کسان زر گائے گئے، چوشے؟ کسان ہے، اچھو ترا گوشاں۔ من کلا ما پہلا برے گندگیں شاید۔ کوئی آپشن وغیرہ ہستے چیزے شتکا؟ بالکل، بالکل۔ گلے چاروکاں شوت گو اگر جیسے ما لائف لائن دئی مردمان لائف لائن اتکا تر آپشنز، ما اشی واسطہ تر آپشنز لوٹی بچے چو کلیئر زانے کہ چی؟ من جواب آتے ہیں، گڑا چیزیں ملی تا چی؟ ہمیں چیزیں تر وارے۔ جواب بدے۔ ہمیں چیزیں تر وارے نا۔ کوئی آپشن بھی نکلا۔ منا آپشنز لوٹی، کٹگے نہ لگے۔ چی لگے؟ کٹگے، کٹگ چی چندے ما بلوچی آ۔ گل، اے باز شری گپے تو کو گلے چاروکاں۔ شما منا گوشتا، شما وتی زبان ءَ، مئے یکے ای زبانی، بلے ماحول چاگردے اثر بیتے، شما کٹگ گوشتے، ای کٹگ گوشتا۔ ما و کٹگ گوشتا۔ ہمیں کٹگ گوشن نہیں۔ شما منا یوٹیوب ءَ کامنٹ بکنے، مجھے شما کٹگ گوشے، کٹگ گوشے۔ چلے، شریں۔ مئے مرچی گیسٹ ہمیں کرا آپشن لوٹے دا، پہلا ہی کوئز ہمیں کرا آپشن لوٹے دی، گڑا میں شو آپشن دئی۔ نمبر 1 ءِ توکا ما کنی اپیتگ، نمبر 2 ءِ توکا ما کنی کٹگ، نمبر 3 ءِ توکا کنی ما چوٹ۔ کٹگ استی؟ دیکھیا نا۔ آپشن ہے، آپشن استی نا۔ نمبر 1 ءِ توکا اپیتگی، نمبر 2 ءِ توکا کٹگی، نمبر 3 ءِ توکا چوٹے۔ سے آپشن۔ مطلب درا گیسٹ میں بیتے کہ منی میں کوئز پروگرام نہیں۔ مشکل تو منا مان گدا نہیں فی الحال۔ یکے سلیکٹ کن۔ اگر من ترا جست بکناں کہ کٹگے اناں تو من چے جواب دئے؟ ادا ما ونت نشتگاں۔ منی جواب ایش انت، ادا ما ونت نشتگاں۔ اگر تو منا دو آپشن بدے تو کلا چے بنتے؟ تو لائک من سیا چہ دو بکنے گڑا تو پہلے یکے سلیکٹ کن، اگر آ غلط بیت من ترا دو آپشن دیاں۔ بچا گلے چاروکاں، انچو نوازش و کنگ لوٹی، جیسے ما بلوچ مشہور ہوتی مہمان نوازش چی، گڑا انچو نوازش و کنگ لوٹی۔ الحمدللہ۔ الحمدللہ۔ منی خیال ہے کٹگے۔ دست مزنی نا، شت کش من کسانے کٹگ مانگ بتا۔ دست مچا، دست تو کی چیزا ہے ایڈٹ بیتی نا کہ مزنی ہے، بلائے دست آئیں تو کٹگ کسانے کتگ، ایر کتگ۔ ایڈیٹنگ بھی بیت کا؟ بیت کا، ہمیں دور ہی آرٹیفیشل انٹیلیجنس۔ بالکل، بالکل، بالکل۔ پکا؟ کٹگ، کٹگ یا کٹگ؟ دوئیں۔ کٹگ، کٹگ دوئیں۔ بلے میں کرا آپشن کالی کٹگے گے۔ منی کرا کٹگے، اے فوٹو لاک ایڈیٹڈ بکنا؟ ہے۔ لاک، لاک۔ پکا ہی گپ۔ گلے چاروکاں چے گوشے؟ گلے چاروکاں چے گوشے، میں کٹگ لاک بکنا انا۔ مطلب کمو ٹائم دے گیا، دیکھے سوچ۔ سوچ۔ تو من اچو ٹائم دے کہ من سجیشن بھی بدے نا کہ کٹگ ہستے انا، من دو بات کما کما کمپرومائز کرے من تو۔ سوچ، سوچ۔ آپشن ریپیٹ بکنا۔ جی۔ نمبر 1 ءِ توکا من ترا داتگا پیتگ، نمبر 2 ءِ توکا من ترا داتگا کٹگ، ہمیں جو تو سلیکٹ کتا۔ ہاں۔ نمبر 3 ءِ توکا من ترا داتگا چپٹ۔ اچھا، تو گو کٹگ، کٹگ لاک بکنی انا؟ پیتگ بیت نہ کن۔ یہ تو چپٹ ءِ سرا باز زور دے گئے۔ یہ تو چپٹ ہے یا تو کٹگے۔ نی بچار، ہو سکتا ہے ما غلط، بچے چوشین بئی نا، اگر مردم صحیح جواب دے گا لگی مردم آئیے کنفیوز کا، بچے میں چی گوشگ لوٹگے۔ تو کوئی انعام چیزیں بگوش، گڑا من کمو سوچاں باری کا۔ کٹگ لاک بکنا؟ انا۔ بچے گلے چاروکاں وت مکرگی۔ زیادہ ٹائم نہیں، میں کٹگا لاک کنگیا۔ بس، بس۔ نا، منی کٹگی بچار یک کار کن، صبر، صبر۔ ایک فوٹو کو زوم نبی۔ کٹگ انچوشی انا؟ انا۔ کٹگ چو نہیں؟ نہیں۔ پکا چو نہیں؟ نا۔ کٹگ نہ وارتا، من یل تو کٹگ وارتا، کٹگ نہ وارتا۔ کٹگ نہیں، یہ چبٹے۔ پکا ہی گپ؟ 70%۔ گلے چاروکاں بچا۔ 70% چبٹے۔ آپشنز دے کے بعد بھی شے چبٹ سلیکٹ کتا۔ ہاں، نہیں، میں کنفرم ہوں چبٹے۔ 70% کنفرم ہوں۔ 100% کنفرم چہ بیٹی۔ کہ 70% کنفرم چہ بیٹے۔ کٹگ لگگے، ہو سکتے کنفیوز کنگے واسطہ میں اگر یہ تصویر، اگر من گوشے دست مزنا، آ کسانیں گڑا تو کٹگے۔ اگر تصویر ایڈٹ نہیں گڑا چہ بیٹا۔ کسانیں کٹگے بھی بیت کن۔ جیسے کٹگ وہ ولے سر رودینا، جی، جی۔ جو گڑا انچ کے کٹگے۔ کسانیں، کسانیں کٹگے۔ کٹگے ما چیز ہندے دانا بنتے، چیز ہندے شیا توم۔ اے نہیں، نہیں، انچو کے بنتے نا۔ نا، نا، نا۔ اے چہ بیٹے۔ پکا گپ۔ منی موکل تو چو، چو گوشت کنے کہ منی موکل منا گو۔ شاید ظاہر کہ اگر فوٹو ایڈیٹڈ کجائے، کجائے منا پیش دار، کجے میں کیمرہ کو کیپچر نہ بیگے۔ نبی، نبی نہ مطلب گوشت کنے، اے جو استے چہ بیٹے۔ چہ بیٹے۔ شرے تو من اے بگو اے فروٹ ہے یا سبزی ہے؟ بس تے، بس تے۔ اگر من بگوشاں دوئیں نے گڑا؟ چو بیتی نہ کن۔ ایسے کیسے؟ بچے آپشن بیگ لوٹی ویسے دوئیں نے۔ مطلب چار آپشن دے گیا۔ کسانی کٹک، کٹک، اپیتک، چبٹ۔ چبٹ وہ کنفرم ہے۔ چبٹ وہ کنفرم ہے۔ گڑا تو باقی آپشن ہے، چیا اش کنی اگر چبٹ کنفرم چبٹ کنفرم ہے، نہیں، کٹک کینسل، چبٹ کنفرم۔ کٹک کینسل۔ پکا ہی گپ۔ نی و میں اے اسکرین والا بابا جی سے ڈیپینڈ کر، اسکرین والے بابا جی چے گوشے چبٹ لاک بکنی، نہ من چے گوشے لاک بکنی۔ شری پکا؟ منی خیال کنفرم، کنفرم، کنفرم۔ کنفرم؟ کنفرم۔ کنفرم۔ تقریباً کنفرم۔ ایم سی کیوز توکا جتا بیتا تو؟ سک باز۔ گڑا بھی توکے؟ گوشت کنے۔ گوشت کنے۔ تو کہ کدی شر بیتگا؟ اسکرین والے بابا جی گوشے کہ میں اسکرین سرا مارا جواب شو بکن۔ نارا جواب شو بکن اسکرین سرا کہ جواب چی انت؟ شرم سے آپشن داتگا، سے آپشن اچی میں چار آپشن کوتا، چار آپشن باوجود بھی انگا ایشی جو سے چبٹ سلیکٹ کر، چبٹ صحیح انت۔ الحمدللہ، الحمدللہ۔ الحمدللہ۔ ایشی تمغہ امتیاز دیکھ لو۔ تو من کٹک سلیکٹ کو بلے پدا ما سارا نا فوٹو پیدا ایڈیٹڈ نہیں نہ لگ گیا تھا۔ باز چی گوشنتی تو یہ وارتے چبٹ کری؟ من نوارتے چبر کا عشق کتا کم باز۔ چے عشق کتا چبٹ؟ کہ یک سبزی بھی، فروٹی بھی استے ہے، بازے کشی اب ما باز حیراناں گلے چاروکا لیاری مردم منی کرا پیداک اور ایشا چبٹ چیا نہ وارتا۔ من ترا گوشاں نا، من وتی مسترین چہ کمو دور بیتگ پمیشکا۔ مسترین نہ وارتا، من نہ وارتگ، نہ گوشتگ اے بھی تو چیزے کمو ہستے۔ برو، ادا چی روگا لگے نا، تو کمو برو جھٹپٹ چکرے بجا، بگو من چبٹ بہ دیتا۔ من انی اماں من مڑگی منی اماں جی گما، اماں من چیا نہ وارتا ہے۔ بالکل، بالکل، تو پہلے جستی کا بگو چبٹ چی ہے۔ چبٹ چی ہے؟ آؤ۔ اور من ترا گوشے چی بھئی، ککڑی وہ وارتا نا، جی ہاں۔ ایک دم کسانی ککڑی پیما بیتی۔ اور ایشی جو استی پوست، چلکا، لاتے مردم ایشی چلکا یا اتارے نا دیر کرنتی، لاتے مردم دیر نہ کرنتی۔ اور ایشی بعد شرح جنگی، من ترا گوشے چی پیم ورگی بھئی نا، اے پوست دیر کنگی، ایشی بعد نی باز چبٹ زری پلیٹت کو جمع کنگی۔ کسان کسانا کپ کنگی۔ بچا چی وت کسانا۔ نی بچا چی کپ کنگی۔ ایشی بعد شنا جنگی سوری مرچ۔ پدا چاٹ مسالہ، پدا واد، پدا یک یکی سوب سرا گلے چاروکا منی دل ما۔ دا پاپ دے گے منی بھی۔ نی ترا روگی گوشے کہ تو چبٹ چیا نہ وارتا۔ یک دیگہ گپ ایشی کہ منی کرا پہلا گیسٹ اتکگا، آئی ایکسپیرینس باز خراب بیتا اے چیزے توکا۔ آئی جو استی، آئی سنگت آئی چبٹ وارینتا بیتا اور آئی دو چبٹ آئی ورتا 2000 بیتا۔ ہاں، بڑا زندگی بھر نوا چبٹ پدا یہ بات۔ ما آئی را پدا ہمے طریقہ گو، نی مگر طریقہ گو، نی آئی دل آپ بہ گئی، گوشی، نی اے وہ باز وشی ما رو دگے ورم۔ چیا نی مارا کمو ٹیسٹ کنگی بیتی نا، لاتے لاتے زار بھی بیانی مردم ایک چے نا نفس نوکی چیزیں کی ڈائریکٹ وارتی۔ ڈائریکٹ وارتی۔ اور ہمشی اگر مردم فرسٹ ٹائم تو وریے، گڑا چلکے دیر بکنے۔ تاکہ ما بھی، اور ترا خبری، باز جو استی ما ویڈیوز وغیرہ دیتا نا سوشل میڈیا توکا وائرل ہی ما گوشتا کہ اے کلی ما ورینی نا ایشاں، بزاں عام ورنتی ڈن ملک مردم، جاپنیز، چائنیز باقاعدہ ایشانی سیلڈ بنینگیا ویٹ لاس واسطہ باز شری۔ ہرچ مردمی ڈائٹ کنی گڑا چبٹ بوریتے۔ ڈائٹ والا مردم، ٹھیک ہے۔ یعنی میں واسطہ نئی چیز۔ بلے ڈائٹ ات کو مسالہ مجنتے۔ مسالہ انچ بھی نہ ورا ما۔ بلے ہمیشی کہ آج چونی ہمیں آملی چٹنی نبی، آملی چٹنی بنی نا، پدا ہمے چبٹ ءَ کاٹی مان کر چمچی سرا ورگے تھی۔ چو اسپائسی زانے تو۔ تو پورا طے کتا کہ مرچی گیسٹا وتی گلے چاروکانا جو استی فل دلمانگ کنے چیزے واسطہ۔ سک وش ءَ، من ترا چے بگوشاں نا، ایکدم ڈرولنگ۔ واللہ من گوشو ورنا جب چوشین بھی کسانی بٹ چٹنی وارتا۔ سک باز انگا بھی وری۔ بٹ چٹنی چو وشی، ہمیں املی چٹنی اور بٹ، نی ہمیں املی چٹنی اور بٹے گمنی تو ماں کا چبٹ۔ چو وش بیگی گلے چاروکا، ما زانا شمے بھی دل مان بیگی مان اور بیگی۔ من ہما کسانی تو چٹنی، روٹی، چو وشاں۔ پیسے نہ ملی چو درو۔ یکی دگرے بھی کسانی۔ اگر جیسے بلوچی اگر میں گوشاں کہ چکانی ہما 2000 والا لائنے بہ بہ، شانی چے گوشنتی، کسانی انکمپلیٹ ہی چیز اچی۔ شائستہ بالکل۔ گلستہ۔ کوہ سر نشتا، چپل چپل۔ من گوشاں مئے کسانی باز وش گوستا۔ کسانی باز وش بوتا اور ہمیں وشی گپ چہ مئے مراگش بھی باز وش بوت۔ الحمدللہ، اور مارا پتہ نہ چل کہ مئے مراگش واد چو ہلاس بیتا۔ باز باز منتوار تو مئے مراگش آتکے۔ Thank you. اور برو چبٹ ور جٹپٹا چہ بگے۔ ملی ترے رسیتی۔ گلے چاروکاں مئے مراگش واد بوتا ہلاس، انچو ما دعاں گوتی مراگش اسٹارٹ کن، چو دعاں گوتی مراگش ہم ہلاس کنی۔ وش بباتے، خوش بباتے، شگرنچ بباتے۔ السلام علیکم، اللہ نگہبان۔